شما در شیروی نرم کسام ننویسیم حرف افغان بگیریم خاطرم نکشیم خرسندی دوام میدیم این درده کارچی؟ ندارم کارش نیستم آخه من کلامه هم آمدیم بیماری میخواست خیلی نیستم بخونم پیرزا واتسا بگم Böyle telefon nefes ayrılmam. Açısı mı? Ben fan bir de bakıyorum. Yok, kadar sayarım lan. Sanırım kanayım. Şuna sayarım lan. Ne var ki o? برای جون هم کسا خوش آمدن شیروی نر حرکت میکنه می نیسن رقم رو میگیریم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل مرمت خوشمنده تونکه توجیکی حرکت کشه بچه رقم آبگی موقعی را سرد کنیم شیروی نر مرمت خوشمنده شیروی نر حرکت میکنه خوشمنده تونکه توجیکی مرمت
سال دیگه. سلام علیکم اگه yakınlar و علیکم سلام اگه پرویزون خوش اومده حضور آمدی کارم و نوی لایکم آره الله با من ششده کنم نه چی بده کنم اون در پول نوره کنم مقصد دینا که وضعیتوی سوی طبخه کفش مرد سوی بلا پدید ممکن آنجا پول دانستگی اکم اکای سیفلو 1800 دور یک با 1800 دور یکم نه اکای چوکه دی 600 داشته اکم 1800 بگیریش که دیده 1400 چه در رقم دیگه 1800 گرفتی اکای میرزا رقماش ورشید سوید مرد اکم نه در رقم داشته اکای در رقم داشته 26 داشته اکم نه که از اون دو محضر نده جمع شما دا دفتر نویستگیم با اون مقصد که ازار میتون یاد نیست افیر ده مقصد اگر جیلانی باشم مرامت یاد نیست نمره 1800 و 400 داشتی در رقم رو بردگی 1800 چلگه وارش چلگه یک پنج سوید مردم موقع آخی نه وارا آخی در رقم اکای کی با اکای میرزا بود کو آدی نه وارا ایش کردن نمیستگیم تو اکای میرزا وارا ده 1800 که پولش 200 چلگه پول باید پارستگه آخی حضرت جون بازی کلگی اکم 1800 ماندگی تمام نوروی کرده تا پرت اکم پرتم نه اکم جون شهرون هم مرمت می نویسین رقم را میگیریم شهر بچه ها خوشمنده کنیکه چودشی مرمت
شعرهای نر مرحمت خوشمندم بنویسه. شعرهای نری حرکت چه خوشمنده ترینکه توجیکی. یا حرکت میکنه شعرهای نر بنویسه. یا حرکت میکنه بنویسه مبودارا و خمور را بگیریم چرخه را میکشم. مبودارا جون یا حرکت میکنه بنویسه. سفینه سر داده بخش موزه نشده شعرهای نر حرکت میکنه بنویسه مبودارا جون مرحمت. اصلا موزه نشده اصلا باید تشکیل پرداز میکنه یا حرکت میکنه برادرها یک تا هفته میگیری سرطر هم میکشیم. ما kaçtı uğrar aferin. Da bunu da ben çok saçmalı. Şef çok, rafın tutuşturmuyor. Evet, çünkü ona göre. Hemen orada. برادرها جون یا حرکت چه میکنه بنویسه رقم را میگیریم. خوشمند و مرحمت. 5 نفره حرکت میکنه بنویسه. شعرهای نر حرکت میکنه بنویسه. خوشمنده ترینکه توجیکی. محمد تیگر چی نویسیم؟ رقم اکه محمد علی تیگر بوده. شعرهای نر حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم کرتا را میکشیم 300 روبل نرخی رقم پریز 1800 روبل. سلام شد چه و علیکم سلام اکه محمد نواده خوش شمانده. شعرهای نر حرکت میکنیم بنویسیم خوشمنده ترینکه توجیکی. هست کم نوی فرسته داده موزه آنها جمع شد. خوشمند و مرحمت. یا حرکت میکنه بنویسه شعرهای نر.
خوشماند و مرحمت شعرهای نر حرکت میکنیم بنویسیم. برابرها جون 5 نفر حرکت میکنه خوشماندا. نشست و زکر میرزا جان اشما پرسمکه و علیکم سلام که مواد دوسته شعرهای نر حرکت میکنیم دلچی رقم را میگیریم 1 4 5 6 7 خوشمند و مرحمت 1 4 5 6 7 مرحمت شعرهای نر 5 فکر میرزا 1 4 6 شعرهای نر 1 4 6 هم بنویسیم. شعرهای نر 1 4 6 هم بنویسیم. خوشمند و مرحمت یه حرکت 5 نفر 1 4 6 هم بنویسیم. خوشمند و تنکه تو دیکی مرحمت که شعر بچه رو نایست که بگی کارتا حرکت شد 6 سبانه 1 4 6 مرحمت خوشمندا سون گذشت نر اومد اگه اکی میرزا جان شعرهای نر می‌نویسیم برادران جان مرحمت خوشمندای ترینکای تاجیکی 5 نفر 1 4 6 مرحمت 1 4 6 مرحمت شعر بچه بنویس رسک رقم او را بگی چهتر را بکشیم شعرهای نر مرحمت خوشمندا 1 4 6 خوشمندای ترینکای تاجیکی مرحمت 1 4 6 خوشمند باشی مرحمت که نمیست
هیچی کارم هیچی نمومد این سومده این افیزانی نه نمیرم مولی نه نمیرم افیزان چرا در حرکت افیزش میکنی؟ نیستم 1 4 6 مرمت خراب بیرون کنیم افیز حرکت میکنیم همون چون سبایی بیام نمیزم چرا در مرمت خوشمنده ترینکای تاجیکی 1 4 6 هم نفسه خوشمنده مرمت 5 نفرین 1 4 6 خلیه 1 4 6 هم منویسیم میگیریم کارتر هم میکشیم شروع نر مرمت 1 4 6 خلیه شروع نر 1 4 6 مرمت خوشمنده ترینکای تاجیکی 300 روبل نرخی رقم پریز 1800 روبله خوشمنده مرمت حیفی 300 روبل نرخی رقم پریز 1800 روبله 1 4 6 خلیه مرمت
شیروی نرم رما. یا حرکت شیروی نرم. خوشمانده مرم خوشمانده ترینکه تاجیکی. شیروی نرم رما برادرای جون. پنج نفرم یک چهار شش خلی مرم. کم آمد یک کم گرفت. رقم 4 و 6. شیروی از 4 و 6 مرم. 5 نفرم. ده رقم دیگه 4 6. برادرای جون یه حرکت چه میکنه منیسه 4 چندی اکه علی 300 روبل نرخی رقم پریز 1800 روبل حرکت میکنه شیروی نرم رما. بگی اکه علی چنده بگیرم اکه علی 4 6 خاله هر دیشه بگیرم هر دیشه باشه پول پارتم. اکه علی جون 600 روبل پارتم کارترم میکشه. برادرها پولی اکه علی بیا کارترم میکشه. اومد اگه اکه علی رقم چنده بگیرم 300 پارتفتگی اکه علی جون میگفته رقم چنده میگیرم مثلا 300 روبل پارتفته بدم. رقم 4 رقم 6 خلیه رقم
رقم 6 روی نرخ. رقم 6 هم بنویسیم. روی نرخ رقم 6 مرمه. اومدگی اکم اکی علیک اومدگی پلوت 300 روبل رقم 6. یا رقم دیگه روی نرخ مرمه. شروع رقم 6 هم بنویسیم. مرحمت خوشمندو. یا رقم دیگه برادران جون مرحمت. شروع نرخ مرحمت خوشمندو. رقم 6 خولیه. مرحمت رو که نمیگیریم رقم را کرده را میکشیم. رقم 6 شروع نرخ مرحمت. اکی محمد روزی اکی میرزا روزی دگپی اکی علیک. سلام. اکی بهرام روزی خوب رقم 6 خولی اکی. و علیکم سلام اکی جان رقم 6 خولی خوشمند باشی مرحمت. سیصد روبل نرخ کرده پریز 1800 روبل.
هست که برام واتساپ بنویس میپردم. رقم 6 روی نرمه نویسین. رقم 6. پنج نفر رقم 6 هم نویسین. شروع نرمه رمد خوشمندو. یا رقم 6 خوله تمام. شش بگی کشه که میرزو میگم. اکه میرزو 300 دیگه همه پرتوی. آمد اگر کم اکه میرزو 5 6 7 اکه 0 اکه محمد 1 2 3 900 اکه علیک رقم 4 9 کدام میزنه آشا 1 21 2 10 3 21 4 32 5 11 6 21 7 20 رقم 4 که علیک یا رقم 5 2 3 5 7 رقم 1 4 6 1 4 6 6 بگه که علیک 1 4 6 1 4 برادر جون در رقم دیگه 1 4 اون
نایش پارتو واتساپ در نایست نمروی کارتا تا پارتو چوکه تا با işte şey شعرهای در یک چورا می نویسیم. خوشمندم ما آمد یک چور بلای روز کاری نیستم. چی؟ روزی. یکی مزار گذشت شری نه. یک چور می نویسیم مرا دارای جو مرا یک چور می نویسیم. خوشمندم ما رحمت برادر رو از دور نگاه کردن نمیشنم من نویسیم رقم رو هم بگیریم سلام علیکم راتینا و علیکم السلام اکا ایسوی خوش آمده شیرنا شروع نره رکت میکنه می نویسیم برادرای جون یک چور خوشمند باشه نویسیم چیگه پیشت پیشینه کن شتم در فرقتی برادران صحبت کردن چهار بگه که مرزا چهار بگه گرفتم اکن رقم یک مونده اکن مرزا جان خود ما دارم به چند پارت افته 300 پارت یک بگی یک اکن ایسا گرفتم پول پارت شد نه جواب دسته 300 می پارتم اکن جان 300 پارتم شهره نه رکه ایسا خطه کم ریزا پولا را مپرتم حال چی میده اکه ایسا جان خود پول پرتم گذشت آمد اگه اکه میرزا خود دومد اکه ایسا اکه ایسا کانتر سر اسمش گشید نه نه برادرها کارتر هم بکشن کدام ادمه زنید ماشی جون میچوه
میرم برادرها جون میخونم میرم. اکه میرزو رقم 4 5 7 اکه نولیم اکه محمد رقم 2 3 300 دوری اکه علی رقم 6 نولی اکه ایسو رقم 1 اکه 600 روبل داری. رقم 1 میرم. 1 10 2 12 3 10 4 21 5 21 6 11 7 21 4 5 7 8 رقم یکه میرزوی ورش رگه 4 5 7 نه شدی ورم خوشمندم مرمت ورم خوشمندی ور اصلا بخشش برای به سه رقم اختر که 8 رقم اختر خوشمندی ور نباشه دکه میرزو میتون 4 5 7 خود شد اکه میرزو آشد شوم نه سادی اوزه دادمش برادر رو رقم می نویسه 2 3 1 6 رقم می نویسیم رقم اکه شرف خوش اومده اکه 1 6 4 7 گرفتگیم 1 6 اکه ایسو اکه شرف بعد ای میگیریم اکه رقمو خالی میشن اکه بعد ای دخدر میگیرم بعد یه روزی رقم اکه شرف جون اگر تپراوی نفهمیدم اکم بعد ای اکه محمد پس میکنه اکم مقصد بجاش بود رو اکه کی شرف جون پروس اکه این من بعدی برا رقم کدام برا در بود همون رقم را میگرفتم از پراویل در علیچ کردگیم اکه میرزا جان دیگه بعدی برا پفتار نمیشود مقصد بدونم گفتم پیش اکه میرزا 4 5 7 9 صدوله اکه محمد 2 3 نولی اکه ایسو 1 6 نولی رقم 1 21 2 10 3 10 4 10 5 21 6 21 7 12 رقم 5 6 ورا 21 5 6 1 21 21 خوشمندی ورا باشه مرمد ورا نسدی اکه شرف مدروی ورا اکه
اکای شرف ورامه دروی نه خوشمندی ورا نیست میکشم درسش اگنه اکای میرزو باید ای ورای رقم بنویس همه کسا اکای محمد 2 3 ورا میگه 1800 پارت اکای محمد میکشمشم خیلی آخر اون دسته گب نیست اکای محمد رقم 4 و 7 نیست 4 و 7 اکای میرزو رقمی 5 دوراده اکای 900 دوره اکای ایسو 1 6 دوراده اکای جون نولی اکای محمد 2 3 ورد روادی نولی کدام میزنه اوش شوه 1 10 2 21 3 10 5 11 6 33 4 5 7 میگی آشان شروع نه رقم بنویسه اکای شرف بیومر آمد 2 6 2 6 اکای شرف 4 5 7 رقم 1 3 اکای ایسو رقم 1 3 بگی اکای شرف پول پارتو اکای شرف پول میپارتو کارتر هم میکشه یک 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای میرزا 4 5 7 0 اکای ایسو 1 3 2 400 اکای شرف 2 6 اکای جون 600 داریم رقم 1 23 2 11 3 20 4 31 5 20 6 10 7 20 رقم 4 و 31 اکای میرزاش چوا اکای میرزاش جان چوا برادرها پفتار می نویسه پفتار اکای میرزا
هفتار اکای شرف اکای حساب هفتار همه هفتار میرم نکش میشه میرم ورادرهای جون پلاتون همه برورون میکشیم کارتا را اکای میرزو 457 داری اکای سو 1800 اکای شرف 96 اکای جون نولی کدام میزنه آششا 1 10 2 20 3 10 4 31 5 22 6 21 7 22 4 باش چاو و 31 هفتار اکای شرف ها شرف جون پول نفرده یکم اکای حساب هفتاری اکای میرزو هفتاری یکم اکای میرزو 457,800 داره اکای ایسو 13200 داره اکای شرف 26600 داره رقم 1 22 2 11 3 20 4 22 5 11 6 20 7 20 رقم 1 4 برای یک 4 برادران صدر بودی برای اکای سیفلا جان آزی همینو دکم برای مدرو اکای سیفلا شهرهای نرم رمت برای 900 2 6 پس قبل سکم برادرای جون منویسی خوشمندی برای نیسته دردش میکشم برای رقمی 7 اکای سیفلا رقمی 7 برای قبل سک
یک 4-7 میرم خوشمانه است. یک 4-7 برای گرفتگی مدکه اکه میزو رقم 4 برای 1800 دوره اکه ایسو رقم 1 برای 1200 دوره اکه سیفلو رقم 7 برای 900 دوره خلبه 1 10 4 10 7 3 کرو آش 4 رقم 7 و 400 بعدی برای پفتار نامشه رقم نویسشه بچه کدام زره اونه؟ همین؟ 3 و 7 3 و 7 اکه شرف 3 و 7 رقم 1 سنه برادر و رقمایی که یکم آدمو نویسگی نمیشه یکم رقم دیگه و غلط کنه بگیره برادر جون ده 4 5 گاو نیسته ده 4 5 اکه اکی ده 4 5 1 6 7 گرفتگی اکه ایسو 1 6 اکه ایسو یک 6 اکه تجکی گاب نیسته 1 6 اکه تجکی میرم کارتارا میکشم خوش آمده اکه تجکی گاب نیسته کم افتار بعدی برا نمیشه شدی نه اکه ایسو بعدی برا پفتار نیسته بعدی برا دیگه پفتار نیسته برادرها کدام اسپیت کرد رقم می نویسه کدام یکم نویسه گر رقم مشا می گیره اکه میرزا 2 4 5 900 دوره اکه تجکی 1 6200 اکه شرف 3 و 7 9 رقم 1 20 2 22 3 20 4 11 5 20 6 22 7 10 رقم 2 6 2 6 هر رقم و برش دیگه 900 روبلی مرمه 900 برای خوش من باشه مرمه سلام هفتم اکه کی سیفلو گرد نیست کم ور اگر برادر و کدام ور میدره هفت اکه کی هفت اکه سیفلو ور میگرفته شروع نر خوشمندی برا نیسته هفت برا گرفته
7 بره گرفتم اکم مرم یمنون 7 بره 2400 کتی 900 2700 1800 برادرها خوشمندی برانسته 267 میکشه بعدی برا پفتور نیسته کدام اوسپید کد رقم نمیسته واتساپ در نمروی کارتا تاروی پول تامه پارتمکه واتساپ در که ایسو 1200 دوری واتساپ در نویس می پارتم اکه میرزو رقم دید برای 900 دوری اکه تجیکه ششد برای 1200 دوری اکه سیفلو هفته برای دروردی 2400 دوری رقم ده رقم 6 10 7 12 رقم 7 و 12 و شوکه سیفلو که سیفلو 10400 شود اکه تجیکه 6 تامه گیرم یا رقم تعلیش کنم نمروی لبو چی میشه که دوای سبیر باشه رقم 5 تامه گیرم اکنم رقم 5 1 2 رقم 6 1 2 4 5 رقم 3 و 7 3 و 7 3 و 7 برادرو مرمت اکای سیفلو 3 و 7 در چخلی اکای سیفلو سه و 7 شروع نرمه نمیسیم شروع نر 3 و 7 شروع نر 3 و 7 هم نمیسیم یا رکچه شروع نر سه و 7 شروع نر مرمت بوزیر از ادشکنه میکنیم 7 نفریم خوشمندم مرمت برادرای جون 3 و 7 خوشمند باشه مرمت
چرا این هر 3 وقت همه نشد یه حرکت میکنه شیروین هر 3 وقت هم میگیریم کرتر هم میکشیم ده نفر 3 وقت خله شیروین هر سه وقت گیرگرد نیست کیسو پول پرتوکن رفت آمده کم اکی میرزا 2450 اکی سیف اکی تجکی 1600 دوری اکی ایسو رقم 3 وقت 600 دوری رقم 1 12 10 11 3 11 4 20 5 20 6 13 7 11 رقم 6 و 13 اکی تجکی 1800 آشی چبکم پفتار اکی تجکی 1 6 پفتار اکی سو اکی میرزا پفتاری
کمیرزا یاد نیست کمیرزا رقم ده 4-5 هم نویسیم. ده 4-5 مرمت شروع نه 5 نفر مرکز میکنه. 2-3 بجای 7. خوش اومده و من نویسین رقم 4-5-7. شروع نرمه نویسیم 4-5-7 6 نفرم شروع نرمه رقم. شروع نر 4-5-7 هم نویسیم. شروع نری حرکت چه مکنه می نویسیم. خوشمند و ترینکت وجکی مرمت 4-5-7 مرمت خوش آمده. شروع نر می نویسیم. شروع نر 7 نفره می نویسیم. شروع نر 4-5-7 هم می نویسیم. شروع نری حرکت چه میکنه 4-5-7 مرمت 8 نفرم شروع نر. شروع نر 7 نفره می نویسیم. برادر جان یه حرکت چه میکنه می نویسیم.
برادرها می نوشن. قبلش اکای 2400 اکای تجکه 2400 قبلش اکای رقم 1 4 5 6 7 هم می نوشن. یا رقم قبلش اکای واتساپ دانش پولتام پاتون شعرهای نرمه نوشن و ملخم خوده شعرهای نرمه نوشن رقم را میگیریم برادرها شعرهای نرمه را من 5 نفره مرکب میکنیم رقم را می نویسیم خوشمانده مرمت شعرهای نرم یه حرکت میکنیم 7 نفره رقم را میگیریم شعرهای نرم مرمت رفتیم شعرهای نرم مرمت 10 نفره مرکب میکنیم یک تو هسته خلی های خوشمانده مرمت شعرهای نرم مرمت خوشمانده می نویسیم
یا حرکت میکنیم. شعرهای نرمه رمه برادرها جون حرکت میکنیم. منیسین رقم را میگیریم. کارتر همه کچین 300 روبل نرخی رقم 3800 روبل. مرحمت خوشمندم. هیچ کار نیست. شعرهای نر حرکت میکنیم. منیسین خوشمندم. شعرهای نر 5 نفریم حرکت میکنیم. منویسیم شعرهای نر. شش نفریم یک طرف برابر خولیه مرمه. شعرهای نر حرکت میکنیم. منویسیم خوشمندای ترینکای تاجیکی. شش نفریم شعرهای نر مرمه. شعرهای نر حرکت میکنه. خوشمندو. شعرهای نری حرکت چه مینویسین خوشمندم. 300 روبل نرخی رقم 3800 روبلی. شعرهای نری حرکت چه میکنه. منویسین خوشمندای ترینکای تاجیکی.
شعر بچه ها می نویسیم برادرها جون. انگو کردن رقم پر نوشیم. حرکت میکنیم می نویسیم رقم رو میگیریم کرتر هم میکشیم. پنج نفر حرکت میکنه شعر اینا. 5 نفر خوشمند و مرا. و علیکم سلام اپای فریده با نقش آمده پم گیله گب نیست اپای از او رامت کلام. شعرهای نر 7 نفره می نویسیم. هفت نفره می نویسیم رقم را می گیریم. خوشمند و مرمه. یک تو هفته خورده شعرهای نه. خوشمند و یه حرکت چه میکنه می نویسیم برادرها جون. هزار رحمت کلام اپای فریده بانو از زمین تا آسمان می‌نده. شعرهای نر می نویسیم 8 نفره برادرها جون. 1 2 3 4 5 6 7 می نویسیم. خوشمند باشین مرمه. شعرهای نر مرمت خوشمندو. 8 نفر برادرها خط نمیکنیم نویسیم. می نویسیم شعرهای نر. شعرهای نر مرمت شعرهای نر. شعرهای نر مرمت خوشمندو. 12 نفریم رقم 1 2 3 4 5 6 7 خالی های می نویسیم رقم را میگیریم. برادرها جون مرمت خوشمندو. شعرهای نر می نویسیم شعرهای نر مرمت.
یه حرکت جمع کنیم بنویسیم رقم رو میگیریم. خوشمالدو بنویسیم. من گفت کدن یکم خوب بود نمیشه. تو حرکت نکنی سوی چی نمیشه حرکت که بنویس. خواهم بگی انشاءالله در نصیب خودت بگیریش باشه. میگیریم میرم. شعرهای نرم نرمه. یک سه پنج فرد بولو. یک سه پنج شعرهای نرم ده چهار شش هفت. چهار هم بگیریم اپر فریده. ده شش هفت. هم گاب نیست اپر فرده بولو. خم ده شش هفت شعرهای نرم نرمه. شعرهای نرم نرسیم ده شش هفت. شعرهای نرم ده شش هفت هم می نویسیم. شعرهای نرم ده شش هفت هم می نویسیم. شعرهای نرم نرمند خوشمالدو. ده شش هفت. شعرهای نرم می نویسیم خوشمالدو.
بدونم اپاد همش رفتگم شیرای نه حرکت میکنیم 3 رقم دیگه 2 6 7 بنویسیم میگیریم کارتا را میکشیم یه حرکت چه برادرای جون مرمه دو شش هفت شیرای نری حرکت چه میکنه منویسیم رقم را میگیریم دو شش گیره کیسو گو نیسته کیسو جون رقمی هفت رقمی هفت هم منویسیم یه رقمی هفت شش نفریم یه رقمی هفت برادرای جون مرمه شیرای نر یه رقمی هفت هم شش نفریم شیرای نر 6 نفریم منویسیم یه رقم مونده یه رقمی هفته شیرای نر منویسیم برادرای جون یه رقمی هفت 8 نفریم خوشمندا مرمه همه خپیم برادرها حرکت میکنیم منویسیم شیرای نر رقمی هفت اکیسو پول پارتو او اکه محمد علی جون خوش آمده اکم بعد های جای خالی پر میشم
کم آمدلی خوش اومدی و علیکم سلام سلام علیکم اکم رقم یا فکه ایسو گلید که دکه محمد علی رقمی 7 همه دروی اکه محمد علی 7 همه دروی گاب نسه که جون باید رقم مزکنی رقمی 7 10 نفریم رقمی 7 کنیم ده محمد علی دفع 7 تگیر دفع دیگه ده رقم خالی میشه کم شعرهای نرمه نرسیم یه رقمی دیگه یه رقمی 7 مرالارا جون 7 پرابلم شد رقمی 7 هم نرسیم شعرهای نرمه رو یه رقمی 7 خونیم شعرهای نر 8 نفریم رقمی 7 خونیم مرامن یه حرکت چه میکنه من نرسیم خوش مردم مرامن افگیر که محمد علی گاب نیست که محمد علی پول پارتاکم اقام یافت که محمد علی اختر 10 نفریم شعرهای نر خوشمند باشن نویسه اکه محمد علی پول تا پارتما ترک کشیدن میگیره سه سال نور شده کم
آمدگی اکای محمد علی. اکای 126 نولی اکای اپای فریده 1 3 4 5 نولی اکای کی؟ اکای محمد علی رقم 7 نولی کدام بزنه 1800 شود 1 22 2 10 3 20 4 21 5 11 6 20 7 11 رقم 1 و 22 پای فریده آشیدان چوپان 1800 روبل پفتار باشه پفتار بده کدام پاسه پاس بنویسه آدمای نام بدرون شیرین مرام پاس رقم 2 6 پاسه که محمد علی میتونی در رقم بگیری اپای فریده پاسی پفتوری اپان نویس یک ده بگی یک ده گاب نیست کام یک ده میگیری اپای فریده پفتوری پاستی اپان نویس میگیری شخص دل گرفتی شروع نام بنویسین رقمی 3 4 5 6 7 یه حرکت برادرها جون مرمه سه چهار پنج پای فریده رقم 6 7 خلیه برادرها جون 6 7 می نویسیم اکای محمد علی پول پارتوی را میشه کرد رقم 6 7 در رقم دیگه برادرها جون 6 7 می نویسیم شش هفت شیرای در مرمت خوشمند و یه حرکت چه میکنه 6 7 هم میگیره کرتر هم میکشیم مرمت برادر جون یه حرکت چه دستگیری 6 7 هم میگیره کرتر هم میکشیم
شش هفت شیرونه در رقم دیگر. شیرونه شش هفت همه نیستین خوشمندا مرامت برادران جون شش هفت خوشمند باشی مرامت. باز ببینیم شکل محمد علی هم این بوده که اومد اگر 600 روبل اکم 600 روبل اومد اگر برادران جون حرکت میکنه مینویسه رقم رو میگیره در رقم دیگه 6 هفت خوشمند باشم برام. شیرهای در 8 نفره رقم 6 هفت خالی هم 6 هفت رقم 6 هفت شیرهای نه مرامت برادران جون خوشمندا بنویسید 10 نفره 6 هفت خالی شیرهای نه توجهش رقم 6 هفت هم بنویسید در رقم دیگه شیرهای نه مرامت شیرهای نه 6 هفت هم بنویسید مرامت برادران جون شش هفت حرکت که میره میکشم شیرهای نه حرکت که ما در پول دارا کم نویستیم میره میکشیمش که رقم 6 7 1800 بمونه 345 900 بمونه یک دلار اکی تجیک 67800 دوری اکی
اپای فریده رقم 345 900 اکای محمد علی رقم 1 اکجان نولین میرم میکشمش برادران جان میکشمش کدام میزنه باشو شود 1 12 2 21 3 24 11 5 26 10 7 22 اکای تجکه 1800 دیگه بالای 1800 خوش چه پفتار می نویسه پفتار اکای تجکه 6 7 شروع در اپای که فریده اکای محمد علی نویسه شروع در می نویسه برادران جان 6 7 پفتار 1 2 پفتار اپای فریده بانو پفتاره اکای محمد علی پول پرتون اپای فریده 3 و 4 و 5 پفتاره گرد 3 پفتار باشه میره میکشه اکای محمد علی جون اکای محمد علی پفتار گرد 3 اکای محمد علی پول پرتا کرده را میکشه اکای محمد علی جون کدام میزنه آشی جانش شروع نه پلد آمد اگر کرد اکای محمد علی اکی ده نول اکای تجکه 6 7 3 هزار اپای فرده 3 4 5 9 رقم 1 11 2 21 3 13 4 20 5 22 6 10 7 20 اپای فریده و 13 آشد شود اپای فریده 1800 آشد جانت شود شروع در پفتاران می نویسه پفتاران می نویسه شروع نه اپای فریده بونو 1800 دارین واتساپ در نویسین پولتونم می پرتون
شعرهای نر می نویسه دالچی اکای تجکی 3000 دوری یک دو سه بود یک دو سه اکای محمد علی 3 4 5 بگیم 3 4 5 را گرفتن اگر 6 7 رقم 3 را گرفتن اکای مرود اکای دولت علی رقم 4 و 5 4 و 5 اکای محمد علی 1 2 3 در پول پرتون نحسن اکای دولت علی 4 و 5 اکای دولت علی ختم 600 پرتون کرد اکای دولت علی پرتون کرد کارتا را میکشم گذشت دولت علی 1800 آمده که پلوی هم آمد برادر جان کارتا را میکشم من خونو میرم برادر جان کارتا را میکشم اکای محمد علی 1 2 3 0 اکای تجکی 6 7 2 400 دوری اکای دولت علی 4 5200 دوری و علیکم سلام اکای سعید جان خوش آمده اکا خوش آمده اکا رقم 1 20 2 11 3 10 4 22 5 20 6 10 7 22 رقم 4 و 7 ورم می نوشم شروع نه مرم الورم خوشمنده وره اکای محمد علی ورم دروی ورم نه شدی برادر رو مرم
و علیکم سلام اکر چلسی ولا مرحمت برادر راست نداره پس بگه مقصد در چی مردم رقم بگیرم که چلسی پول پرداخت رقم 1 2 3 5 1 2 3 5 خوشمند سن اکر چلسی پول تا پرداخت از اون بکشیمش گام نیستن که چلسی یا مینو دا کم همیده اکای میرزا جان اکا جان عموما نمیشه کم شعرهای نر مرا بفهمه التماس برادرای جان مثلا من کارگرم شعرهای نر من کارگرم اکای میرزا جان به خفنگری شود کرد مقصد به خفنگری شود شعرهای نر چهار شش هفت اکای تجربه رقم 7 برای اکا 2400 داری اکای دولت علی رقم 4 برای اکا 1200 داری اکای چلسی رقم 6 در آورده اکا جان مینوس اکا میبینیم اکای چلسی حالی واتساپ در با چکوچولی های رقم 4 20 رقم 6 22 رقم 7 10 اکای چلسی 2400 آشیگان شود سرده همان برند حالی واتساپ در عدل نگاب میزنیم اکای چلسی پفتار بعدی وره نمیشه شروع نه پفتار ننویسه رقم نویسه شروع نه 4 و 5 4 و 5 3 و 5 3 و 5 برادرو 6 7 5 گرفتگیان شروع نه 5 گرفتگیان اکای سعید جان 1 2 3 رفته سه رقم 2 3 اکای سعید رقم 1 هم می نویسیم اکای چلسی اکنی مزار داره شما بودیم رقم 1 نیم مزار داره اکای چلسی دمو اکای سعید رقم 2 3 در پول پرداخت
خوی ما بعدی وارا گفتم رقم نویسه رقم 3 را پیش خود دکه میرزا نویسگی نوخی کو 3 و 5 نویسگی 3 شا گرفتگیم کو پرامین نکه 3 شا گرفتم گفتم رقم 5 نیسته یا رقم دیگر نویسکم اکه میرزا جون مقصد 3 را پیش خود نویسه 4 و 5 نبرم 3 و 5 نویسگی اکه سعید نویسگی 4 و 5 اکه دولت علی نویسگی این اینجا با اکه میرزا خود 3 نویسی اکه تجیکه 3 و 5 نویستی خیلی رفتن گرفت رقم 3 را خریف 3 کس نویسته اکه رقم 2 و 3 اکه سعید 2 و 3 اخته شعرهای نرم خانم میرم اکه تجکه 6 7800 دوره اکه دولت علی 4 5 600 دوره اکه چلسی 1200 اکه سعید رقم 2 3 9 رقم 1 11 2 12 3 10 4 20 5 11 6 21 7 10 رقمی 6 با 21 اکه تجکه و شجون چوکم پس جوشتا گرد نیسته جوشتا باشه پس رقمی 2 3 2 3 برادرو باشماندی رقم 2 3 مرمه 2 3 را می نویسیم 3 بگی اکه میرزا 300 پرتو رقم 2 شروع نه رقم 2 را می نویسیم دو 4 5 که دو ما دو بگی گرم نیسته پیش اخید دکه دولت علی اکه چلسی نویسگی های نرم تشمش از من شما خانم اکوشش نمیستم اکه تجکه 6 7 3000 دوره نکه چلسی اکه جون رقم 1 2 600 دوره نکه دولت علی 4 5 نوله نکه میرزا رقم 3 نوله یک 22 2 10 3 20 4 12 5 31 6 10 7 20
5 اکای دولت علی و شیجون چوان مالدار بیا. هفتور اکای چلسی رقم یک دش 5 اکای دولت علی رقم 3 پسته هفتور 6 7 چلسی. چلسی یک دش رقم 3 ما که دولت علی چند؟ 4 و 5 اکای تجکه 3 4 5 دولت علی دوگی 3 4 5 بکیدم. 6 7 اکای تجکه ده هزار 400 شماره 1400 دولت علی نه 1800 مینوسی 900 900 دیگه شماره خوشه اکای چلسی رقم 1 2 0 اکای دولت علی رقم 3 4 5 900 دوله اکای تجیکی رقم 6 7 1800 1800 داره دوله رقم 1 21 2 11 3 3 دما 4 20 5 21 6 22 7 3 10 هم زور بوده 3 دما آشی جان چواکی دولت علی پس از ایسو محال کنیم برد با میدون آخونه سکچال میکنم قبل سه رقم 1 2 پسته اکای چلسی پسته برادرای جان 1 2 منویسین 3 4 5 پفتو 4 کی کارت ها درس که بعد اومده کنم 3 4 5 اکای محمد 1 نویس میگه محمد اکای محمد بزرگ پول پرتا رقم 2 خوش من باشه مرمه اوکی رقم 2 محمد نه از تا پول شونه ما پرتا نه تجکه 6 7 پفتو شهرهای رقم 2 را می نویسیم اکای محمد بزرگ پول تا پرتا رقم 2 یا رقم 2 رقم 2 شهرهای مرمه 6 نفریم رقم 2 خوبیه رقم 2 اکای تجکه اکای محمد بزرگ پول پرتو کارترم میکش اکای محمد هم پول شپرت و پرادارو جون یا منو 6 7 رقم 2 900 900
میرم اکی دولت علی 345,800 داریم اکی تجکی 67900 داریم اکی محمد 1 نولیم رقم 1 11 2 22 3 24 10 5 26 21 7 20 رقم ده با 22 که تجکه و شیدون چوا شروع نرکدان پفتور می نفسیم 3 4 5 پفتور شروع نر دلچی می نویسیم برادرها 6 7 اکه احسان اکه احسان 1 میلیون دکم اکه احسان جان 1 میلیون دکم پفتور نویسه سم مردم رقم 1 خالی ای رقم 1 اکه تجکه مقصد اکه جان 6 7 پفتور یا 2 6 7 گرد نیست اکه رقم 1 خالی ای رقم 1 مده اپای فیر زبانو پول می پرته و فکرم پول شما را ما پرت افتم اکان روز باید با دیگه میدونم
برادرای همینون بسته که وای فای پرابلم کدسته برادرای جون من یکم چک پک نامازی سرکی سیاه اگه اپای کی اومد اگه خداد اپای فریده همه رقم ها پرسیده سه بلوک کل کده سه وای فای ایجاش مرده گیای یه همینون برادرای جون ترتر هم میکشم اپای فریده بانو 300 روبل اومد اگه خدا یه همینون خوابی براتم نه اکا جان به دور گشتم کو بچه در وقت فیلکی خونه را قبل دیدم پای فرده بانو یه میلیون دام تنویسم برادران جا هست خالی نیست دیده است که اکا بازی دارن هم مردکار خوبم اکای دولت علی 345 دوری اکای تجاکی 267,800 اپای فرده یک نولم قدم بزنه آشی شود رقم 1 21 2 12 3 31 4 10 5 20 6 10 7 21 رقم 3 و 31 اکای دولت علی آشی جان چوکم 1800 3 4 5 پفتار اکای دولت علی پفتار برادران می نویسیم 3 4 5 پفتار 6 7 2 رقم 1 اکای فرده بازی میکنی پفتاری رقم 1 امیم 7 مدنانتن 7 کتی بازی داره شد نه رقم 1 شروع نرمه رقم 1 هم می نویسه 10 نفره سیاه پول پرتاکن شه نه 300 روبل پرتو کارتا را بکشم
چند خالی اکه فراجان از کو از خالی نیسته گرفتگان شهر که سیاه اجزا داریم هم چک شپارت اکو اکه سیاه رقم تا پس میکنم اکه سیاه سلام اکه و علیکم سلام صفیه خان خوش آمده رقم یک رقم یک می نیسیم رقم یک ماذا بگی اکه چلسی را میگیرم میکشم نه خیلی گپ چپ نیست اپا صفحه خان خیلی گپ چپ مردنگه اپا و علیکم سلام اپا شبنم اکه دولت علی رقم 345 اکه 1800 داره اکه تجیکی رقم 267 900 داره اکه چلسی رقم 1 نال این برابرا کدام میزنه آشیدون شوه یا میلیون برادر جون که با یکم در پلی تلی پول پارتاف اکه چلسی رقم 1 2 700 داره 2 700 دیگه پارتاف 1 10 2 22 3 22 آمدگه اکه چلسی 4 20 5 10 6 10 7 20 رقم 2 3 واره 900 900 واره شروینه پارتافتون چخیل بازی اکه محمد کسا 11 بازی ترینکای توجیکای 300 روبل نرخ کرده پریز 1800 روبل واره خوشمند مرمه خوشمندی واره مرمه یک واره چلسی اکه کی سیاه مال خود ده مقصد رقم نگرفتگیم فکرسی باشه که مقصد رقم تا پس کدم دریبت کدی برای اوای خوشمندی واره نیسته خوشمندی واره خوشمندا مرمند 12 نفره پلاجوش دمه پرتای اکه مجبوری نیست بازی پلاجوش در عینی بازینگرا پرس بگو پلاجوش دمه پرتای یا نه بازینگرا پرس
برادرها بعدی برای پفتار نیسته 7 بگی اکای سیاه میگه رقمی 7 اکای سیاه دامه گیریم 300 روبل دیگه داری اکای سیاه 7 خوش من نیسته دیگه برادرها جان میکشمش رقمی 1 2 3 7 رقم 5 اکای چلسی یا مینو که بسته که پرشیدسته 1 5 برشه برادرها آفرین بعدی تدا اکه فرق نداره مقصد بنویسی در واتساپ نمروی کارتات همه پرتایی مقصد میگه که اکه پولی مرا پرتو و مکاری ضرور دارم پولو چست بگده میروه رقم 4 و 6 مرا من 4 و 6 خوش من است یا رکل میکنه 4 و 6 هم میگیرین کارتا را میکشین 4 اکه تجکه رقم 6 نیست رقم 6 نباشه میکشیمش تجکه 2 و 4 میشه 9 1800 حداکل از سیزون شمخکم کردیم اپای شب نه حداکم سالی نه آدمه شب اپا مثلا محکمش کردیم اپا جان برادرها بعدی برا پفتار نمیگیرم رقم نویسه بعدی برا رقم نویسه 1 2 3 شهرهای نرسه تکرتای نموزیم در این جشممونه میخوام اکه چلسی 1 4 1 5 برادرها بخشی 1 5 900 دارید اکه تجکه 2 اکه تجکه رقم 2 4 9 اکه دولت 3 1800 جوشه اکه سیاه رقم 7 300 داری پیشم سلامت باشه اکم میرم رقم 1 رقم 1 20 2 22 3 12 4 20 5 3 دامم هفت 10 بکش 3 دامه کتی آش چوکه چلسی 4500 رقم نویس برادر کی دلشی نمیگیرم بعدی پفتار رقم میگیرم اکه تجکه پس برادرها رقم نویسه شهرهای نرکه دولت علی رقم نویس شهر نرکه چلسی رقم نویس 22 شد چپ کردم راست شهرهای نرمه رمد رقم نویس رقم میگیریم 1 5 7 اکه سیاه رقم 2 3 4 6 2 3 4 6 مرمه 2 3 4 6 برادرها 12 نفر نه کسی هم خب کردگیم که 4 3 مده گیر 4 3 خود دمه گیرم رقم 2 6 اکای سمیر پول پارتو اکای سمیر
دو شش اکای کی کوبیو دو شش اکای کی کوبیو رفتیم رو دارا اکای سمیر پول پارتا قبل سر نام اکای سنده می نسود میکنم اکای سمیر پول پارتا چلسی رقم 1-5 تنجه که پول پاس 3-7 اکای کی ما چند دارم اکای دولت علی خود رقم نداری اکای سمیر پول پارتا اکای دولت علی افیر تا پول پیش که کم افیر تا پیش که افیرت خفای بده که چانسم دارم افر که اومد 1800 روبل داری اکای دولت علی شعرهای نر برادران جان همش سوس برادران مرمه کجا او با فناره کشتگی شعرهای نر مرمه یا برگر اخمو را من ایسین دلشی میرم شعرهای نر الو این آوزه کم پرتون قبل 3 4 5 اکای دولت علی خطی اکم 1 2 6 7 همه نویسین آی نواز بپرتم تاقا 1 2 5 آه تاقا سرش دادیم آزوه که اگر رقم پرشی باور میکنی قبل 3 اکای سمیر جون اکای سمیر پیروف بعد های دخدت میگیرم اکم بعد های دخدت میگیرم
1 میلیون مرا مشکنه برادرای التماس. اکه چلسی میخواد 1.5 اخته اکه 2.6 اکه کوپیو دابل سکم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادران خانم گوش کنه اکه چلسی رقم 1.54200 داره اکه دولت علی 345 اکه 900 داره اکه کوبیو 26 نوله رقم 1 20 2 10 3 23 4 25 10 6 27 11 رقم 3 اکه دولت علی تا دولت علی هاشد شود برادرها بنویسه بر اکه 3 4 5 اکه کی چلسی مقصد رقم بگی اکه کی یک به چند پفتور اکه چلسی اکه چلسی 1.5 1.5 اکه چلسی جان 1 2 6 7 مونده اگر نمیگیری شکر 1 2 6 7 1 2 6 7 اکه چلسی 5 اکه دولت علی 2 7 مدگی 2 7 اکه سمیر دمه گیرم اکه چلسی جان 6 در خودت ما باور کده باور که کم 6 اکه چلسی یعنی من اسم مریم هفت اکه سیاه جان یعنی کم که مقصد هفته گرده برای نشد که من گفتم پاسپورت کردم برم نه فهمیدم اکه چلسی جان گفت صف رئیس اکه گفتم اکه بازینگر خودت اکه بازینگر اکه چلسی خودت بازینگر دوره پیش یکم شده یک بزنه چو سلامیتم 600 بزن اکه سیاه جان 7 کتی بازی داره برادرها 10 نفرم یا لایکا را لایکوات میکنیم اکه چلسی 1 بزنه با 600 روبل میکیم 6 بزنه خیلی گپ چپ نیسته اکه چلسی 1.600 داره اکه دولت علی 345,800 داره اکه سمیر 2 7 نوله رقم 1 20 2 22 3 20 4 11 5 10 6 20 7 12 رقم 2 اکه سمیر 1800 باشد شوه برادرها پفتورو اکه کی پفتوری اکه چلسی
پفتار اکای سمیر 1 6 پفتار 3 4 5 پفتار یک رقم گیر اکای سیاه جان یک مینوت اکای جان صبر که اکام اکای سیاه رقم 6 ایخته 3 4 5 دولت علی اختیار کنم اکای سیاه رقمی 6 ایخته نال میشه 3000 اکای 1800 بود 900 میمونه 1200 میمونه اکای چلسی رقمی 1 رقمی 1 3300 داریم اکای دولت علی 3 4 5 900 داریم اکای سیاه 6 نالین اکای سمیر 2 7200 داریم رقمی 1 12 2 21 3 20 4 10 5 20 6 11 7 20 رقمی 2 با 21 یا 21 تمام اکای سمیر جان اوشی جانو چاوا رقمی 2 با 21 3 4 5 پفتار رقم 1 رقم 6 رقم 6 رقم 6 اکای زیندین بگیریم اکای چلسی اکای چلسی را قبل سرکم خانم میرم اکای چلسی رقم 1 6 2 700 داره اکای دولت علی رقم 3 4 5 0 اکای سمیر رقم 2 7 2 400 داره رقم 1 11 2 12 3 21 4 11 5 10 6 21 7 20 رقمی 3 و 6 برای 900 روبلی 21 و 21 برای 2 و 7 2 و 7 1 برای پریز چنده چه پریز چنده پلیز اگر آبشی پرشه 5400 رقم 4 و 5 ورم مرمت خوشمنده ورم چهار و 5 ور اکای دیلوور خوش آمدی اکای دیلوور
که دلوار پول پرتابه. اکه دلوار جان 1800 پرتاب کن کارتره میکشم. گذشت آمدگی اکه دلوار جان به از اون باید آمدگی اینجا اگر نولد میکنیم شهرهای نام بخونم میرم. اکه چلسی رقم یک ورد روادی ششد ورابد 1800 دارین. اکه دولت سه ورابد نولین. اکه سمیر دو هفته ورد روادی نولین. اکه دیلوور رقم 4 و 5 روادی نولین. رقم 1 11 2 23 3 11 4 11 5 26 10 7 10 رقم 2 و 23 اکه سمیر آشو جان چوا 5400 روبل. بلیوره رقم 1 5 اکه چلسی 1 5 پفتار نمیشه. اکه سمیر رقم نویست. اکه سمیر رقم نویست پفتار نمیگیرم. دو هفت اکه سمیر 3 4 6 3 4 6 شلوی نرمه رامه سه بگی دا شرک 3 شرک دا رقم 4 و 6 رقم 4 و 6 شرای نر 4 و 6 هم بنویسه. شرای نر 4 و 6 هم بنویسه. میگیرین کارتر هم بکشیم. هفت نفرین 4 و 6 4 و 6 بگش 4 و 6 اکه محمد جان پول من پرتاب 4 و 6 دا پول پرتاب که کارتر هم میکشم. چکر دیا شما скажи свету و علیکم سلام سلام علیکم اکه محمد جان خوش اومد.
اکه چلسی کلینتر نگریزم. کم محمد پرتا کم. چرا نرمه کشمی شکر محمد جان چک دامدگی کم همین رو کلوش کنم نسه نام فامیلت همه نرسی بکن دفترچه اگر محمد جان رقم چند؟ 4 و 6 4 و 6 اکم همین رو از رو بس 900 2 7 5 400 4 و 6 پریس چند پول 1800 رو بلکم اکه چلسی 1500 داره نکه سمیر رقم 2 5 400 داره نکه محمد 4 6 ناله نکه کوبیو رقم 3 ناله رقم 1 20 2 21 تای 3 22 تای 4 11 تای 5 10 تای 6 20 تای 7 22 تای نره اگر کوبی خرسان شد که نکن تمخش داد رقم 7 وارا 900 دو وارا 4 وارا یعنی 2 وارا دارم 2 وارا که سمیر 4 وارا که محمد 1 وارا که چلسی چی میگه؟ میگیش نگه 7 رقم دروال بودال چی رقم 5 6 ده وارا می نویسیم اکه محمد 900 پارتو 5 برکت جکه کدوم ورق چونه؟ یه همینو برکت جکه 5 برکت جکه چند سون دارم 900 رو برکت جکه پول میپرده کم 900 برکت چلسی
نه نمیرسه کم. پارتان بگی گرد نیست کم رقم 6 اکای چلسی خودم. که تجکه پول پارتا کن. که رقم چند بود. که جون پول تا پارتا کن. اسلام چین اسلام حاضر رقم تپاس کنم. اکای محمد رقم تپاس کنم. حق نه که پس نکن. یاد نیست پس نباشه میکشمش. یا من یک کسی دیگر من نویسته خواهم کنم. چلسی رو نویسته. برادران جان من خانم میرم. اکای چلسی یک 6 برادری نولی اکای محمد 4 برادر آوردی نولی اکای تجکی 5 برادر آوردی نولی اکای کوبی رقم 3 برابر اکای نولی اکای سمی رقم دل رقم 7 برابر در آوردی 4,500 دو مقصد کدام بزنه آشی جان شوه رقم 1 20 10 3 22 4 10 5 22 6 20 7 10 برادرها 2700 برای 35 Oh my god این دقیقه دیدیم Oh my god
رقم 35 برادرها 35 2300 وره کدام مدره 4 وره کم آمد 2300 پرتو 2700 برادرها بخشش دیجا 2700 2300 دو هفت وره 6 وره یه مینو برادرها 2 هفت وره 6 وره رقم 1 میمونه که آمد 2700 اکه چلسی 2700 رقم 1 خوشمند مرم که آمد رقم 4 برده 4 پول دومد 0 شده کم دو هفت اکای سمیر جان 900 روبل پرتو دو هفت 900 روبل پرتو اکای سمیر 900 روبل 0 شده اکای چلسی ختم پول پرتاکم 2700 5 اکای گاب نیست که آسانی شد گاب پارتو گاب نیست 1400 دیگرش میمونه در اینجا می نویسیمش مقصد در یادون نبره یک دانه بد خوشمند یک دانه بد خوشمند هم در اپشه تاقم ده سه چهار پنج شش هفت ده سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت یک ده سه یک منوت برای جان کدام بزنه سنزانی مزار باش اینجا می شود اکه چلسی رقم 6 اکه جان مینوس 1400 اکه محمد جان 4 کتی نولین اکه تجکی 5 دواره به نولی اکه کوبی و رقم 3 دواره به نولی اکه سمیر دواره دروادی نولی کدام بزنه سنزانی مزار باش شود رقم 2 20 3 20 4 11 5 21 6 10 7 33
اکای سمیر سنزانی مزارا شاعته به رقم 33 سامیر نولا 35 اکای سعید 35 اکای سعید 35 اکای سعید نویس بعدی برای اشکاده پفتور نمیگیرم 2 و 7 اکای سمیر موضوع پیرودش میکنم چی؟ صبح شما لگین صبح شما لگین نفهمیدم گفته پای جان دو سامیر و علیکم سلام اکای عدیل بیا اکای هم کس پول ندارم براز اکای سامیر اکای سعید پول پرتاس گاب نیست اکای چلسی خالیش مادتین اکای اپای صفیه پول پرتاس چندیه 300 روبلی اکای کی عدیل بیا اکای 600 اکای سعید پرتاس اکای سعید 600 پرتاس رقم 146 همه نویسیم 146 اکای عدیل جان بیا اکای اپای صفیه خون 646 اکای عدیل دایی 46 اکای عدیل پول ندارم نه پول دارم بودی نادرم بازی علمه بخیر باش بستای بدونم دون میگیم آنجا بید داشتم بفکرم کی پیشم بید ندارم ندارم شیرک زیخ شدی برادر رو 12 نفر یه رقم 6 شروع نه رقم 6 تلفن مرا واده شروع نرمه نویسیم برادر جان یه رقم 1 چانسون مامان همجا شبیه مانداری خود او پراشو برخواه میذارم یک اکای سمیر دگی پیش اکای شاروخ رقم 1 اکای سمیر خودش نویسه کم 1 دست سمیر میگیم اگر نموشه رقم بگیم ای پره 7000 و چندش کن نویستگی بوده نه همه شون 7400 7400 فرو اکای سمیر جان خود دگیر تیم کسی با بود اکای سعید رقم 35 خطی نوله اکای سامیر رقم 1.7 خطی 12600 رو داره اکای عدیل رقم 46 خطی 6800 رقم 1 11 2 12 3 21 4 25 11 6 11 7 سه ولید آش چواکه سمیر چی؟ آمادگی ادسه آمادگی آمده اوکی ادسه صفیه خان آمادگی 27 اکای سعید 70 اکای عدیل 70
رقم یک صفحه خون را بگیر. اکای سعید پول پرتاب میگم اپای صفحه خون آمادگی ای پلد آمادگی ای رقم یک اخته اکای سعید 607 صفحه چی؟ نولش کن. اکای سعید رقم 35 نولی اکای سمی رقم 27 خطی 13800 دوری اکای اودی رقم 466,200 دوری اکای صفحه خون رقم یک خطی نولی رقم یک 10 2 22 3 11 4 21 5 11 6 21 7 10 رقم دیگه رقم ده اکای سمی آشو شود اکای شاید پش دو هفت پفتور اکای سمیر دو هفت چهار شش اکای اودی رقم 135 می نویسیم برابر جمعه رمال 135 سمی پاکتور خطولی تمام برابر می نویسیم 135 خوشمانده باشم می نوشتیم شروع رقم 135 خولیا سه رقم دیگه مونده کتر هم میکشیم خوشمانده باشی نوشید نه خوشمانده باشم می نوشتیم شروع نه سه رقم دیگه مونده یه کده شدیم سه رقم دیگه هم میگیریم کتر هم میکشیم شروع نه شروع نه 7 نفریم سه رقم هم دیگه کده شدیم یه رقم میکنه رقم رو بگیم 135 اپای فریده بانو 135 اپای فریده چند سن دارم کی؟ اکای سمیر 15 تا 8 تا شمه 8 شمی پاتون هفتشون اپای فریده بانو پاکتور دیش پرتا 8 شم هفته دیگهش بوده فریده بانو پرتا نفست رفته
اومدگی اپای قدر بونو اکای سمی رقم دو واف خطی 7000 دوری اکای اودی رقم 46 خطی 5600 دوری اپای فریده برو رقم 135 خطی نولی یک 22 22 3 21 4 25 26 22 7 11 رقم 26 26 وارا وارا اکای سایو 7 گرفتگی های وارا 7 وارا اکای سمیر شش اکای شش ها بچه شش دیده که وارا ده کن یک وارا اکای سمیر 5 وارا اکای سایو رقم 3 و 4 صحیح 5 3 و 4 شیروی نرمارم من اکای سایو 900 فردا در رقم دو مرا سمی 4 وارا اکای اودی رقم 3 می نویسیم اگر خوش من باشه 1200 پرتاب رقم 3 خوش من نیسته سایو ای بچه ها که سمی ریسکی به معنی کردی در کن شارع کن در 3 4 5 6 7 اکای سمیر رقم 1 2 3 7 خطی 4300 دوری اکای اودی رقم 6 4 خطی 4700 دوری اکای سایو رقم 5 خطی 300 روبل رقم 1 11 2 20 3 21 4 25 33 6 10 7 20 رقم 5 که 5 سایو اکای سیاه 5400 باشه چمان 6 4 6 2 7 اکای سیاه 4 6 اکای آده 2 7 اودی 6 4 4 6 سمی 2 اکای سیاه یکم رقم مدرور یکم مرامت رقم نوشته 1 3 5 رقم 5 سیاه 1 3 1 3 می نویسیم 1 3 را
سه بگی. اوکی سمیر ده. رقم یک. یا رقم یک. شروع اینا رو 8 نفریم یه رقم دیگه مونده که تا رو بکشیم خوشمان باشین یه رقم یک مونده رقم یک هم بنویسیم. بازی زدشکن نشا شعرهای نر بازی زدشکن نشا حرکت میکنیم رقم یک هم بنویسیم. شعرهای نر راست میگه تد بگیرید مردد یک اپای فریده ده بگی اپای فریده بانو اپای فریده بانو جا گیری اپای فریده بانو 300 روبل پنج. فریده اکای اولی رقم 6 4 خطی 4100 روبل داره اکای سمی رقم 2 3 7 خطی 3400 داره اکای سیاه رقم 5 خطی 5400 داره اکای فریده رقم 1 خطی نولی رقم یک 20 2 20 3 11 4 10 5 20 6 12 7 20 ورای برادران جان یا میگیرم 20 یا میگیرم 20 4 تا 20 ورش کنم یا کشمش رقم 1 2 5 7 مقصد همش 20 1 2 5 7 بکشمش یا ورش کنم شروع اینا کشم چه میخوام چند شماره من خود برم ورن استن 1 2 5 7 میکشم 1 2 5 7 رقم 1 12 2 20 5 22 6 7 20 5 که من اکای سیاه سیاه اکا و شیجان شب با 22 فریده بانو میگیره راست میگه اکا میگیره 4 و 6 اکا و دید
د سه هفت اکای سمیر د سه هفت اکای سمیر گاب نیسته گپ شما دام نیست اکای من رقم 15 احمد جان کارت خالی نیست رقم 1 خالی اکای احمد جان یا رقم 1 شعر نرد یکم می نویسیم سایه 5 چه؟ یا رقم یک بگیر اکای احمد جان دا اکای احمد جان پول پرتان اکای احمد جان 300 روبل پرتان کرده را که چه موضوع می پرتان گاب نیست اکای احمد جان کانتر چخشگوی بازی زدش نشوند من دارم پول یکه احمد جان بیا که اترم میکشم اکه که احمد جان پرتان کم اکه گیرم چند قدر دارم که آخه نموشه سایه آه رقم شنیدیش کن رقم شنیدیش کن 6000 شمه پرتان سایه شما پارتو چه نیازیم پارتو تو دو خرجه محصد آمده اگر احمد جان اکه کی اکه احمد جان چکت بندانو کی میبیره اکه احمد جان یه بگو آمد نموشه 600 ادمان خوش اکای اودی رقم 64 خطی سیونی مازور داری اکای سمی رقم 27 خطی دونی مازور داری اکای سایه رقم 5 خطی اکای سایه رقم 5 خطی 900 روبل داری اکای اماجون رقم 1 خطی 600 روبل داری کدام بزنه آششا رقم 1 11 2 22 3 22 4 25 10 6 11 7 20 رقم 2 3 وره 900 وره 900 روبلی وره مرمه نهصدی وره شروع نرمرمه اکه عادل ورمه درو 6 وره 4 پس رقم 1 4 5 7 6 کی باره اکه عادل رقم 7 اکه سیاه نداره رقم 1 4 5
یک اکای سمیر میگیرم. رقم 4 و 5 شیرین 4 و 5 900 برم. خوشمن نباشد و تاش رقممونم درشی میرم. برادرها 4 و 5 خوشمن هستند. نهصدی برای شیرین مرم. نبنه سرکه سمیر برادرها راست میگه رقم نمیگیره همون لایک همون یکنه. خوشمن هستن. اکای اودی رقم 6 خطی 2600 داری. اکای سمیر رقمی 13 خطی 1600 داری. اکای سیاه رقم 7 خطی 0. رقم 1 20 2 21 3 20 6 12 7 20 رقمی دکه. رقم ده اکای سمیر اکای سمیر جان 4000 شد. رقم نویسه پفتار نمیگیرم. شیرین در پفتار ده نمیگیرم. 6 اکای بودیم. یک بگیر. یک اکای که احمد جان 2 3 7 اکای سمیر 2 3 7 رقم 5 15 نفرم شیرین یه رقم 5 مونده ای بای 5 اکای سیاه دا بگی 5 4 مونده 4 همه نویسیم 4 همه نویسیم. رقم 4 شیرین رقم سیاه پول پرتو. رقم 4 همه نویسیم. رقم سیاه جان پول من پرتو. رقم 4 شیرین تجرکین اولهاف چو اکر سیاه پول پرتو گیر گب نیست اکر پول پرتو چی؟ 14 نفر برادرها راست میگه لایکا بسیار شود تا داخل میخیزه برادرها جون مردم بسیاری بد میشه انا بوزی کیف شده امی ای برادرها 600 پرتو 300 اکی که پرتو تجکن الاف 600 اکی سیاه 600 اکای سیاه 300 خودش چنین گوش برون نیستن کاملا خوشم
اکای اودی رقم 6 خطی 10300 داره. اکای احمد جان رقم 1300 روبل داره. اکای سمیر رقم 27 خطی 4700 داره. اکای سیاه رقم 5 خطی 300 روبل داره. اکای تجیکی رقم 4 خطی نولی. 1 11 2 11 3 22 4 10 5 11 6 27 21 سکه. 3 اکای سمیر. اکای سمیر جان هاشتون شوه 1800 بالای پول کن. پفتار سمیر 2 3 7 پفتار اکای اودی. یک پفتار اکای همه جان 5 پفتار رقم 4 خالی. رقم 4 یا رقم 4 هم بنویسیم. شعرهای نه رقم 4 هم بنویسیم. 4 که بیل گرفتیم. اینده کمش بالا. ما خالتي دسر شو تناشي دسر خطر چپک دسر چی خوشه. اکای اودی رقم 6 4 خطی 1700 داره. اکای احمد جان رقم 1 خطی نولی. اکای سمیر رقم 27 خطی 5600 داره. اکای سیاه رقم 5 خطی نولی. رقم 1 11 2 23 23 4 10 5 26 11 7 11 رقم 3 آشی جان چند 3 کارت های خدمت گیرم یادش ندارم در 3 4 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 اکای سمیر 2 3 7 اکای اودی 6 4 5 رقم 1 میگیری اکای سیاه رقم 1 بگیری یک بارا پول پرتاب کجان رقم 1 خوش من باشم مرحمت نظر اونو کیره نه آوردیم کنه چی اپا ایش 4 6 وپشه نمیورم زکه باید ریسک یکم ریسک داباشم میورم بیا اپای فریده جان یک بگی اپای فریده لایک همونه نخود سیاه 5 بو برادر هم لایک همونه ای بایی سیاه 5 حساب پردو کی سیاه برادر رو یک هم می نویسیم برادر رو یک هم لایک ها رو میزنیم ای بایی 12 نفر برادر رو جان 7 دونه لایک اکه مدل در یکی لا احمد سلام علیکم و علیکم سلام اکای احمد
اکای سامی رقم دسته 7 قطع 6 نیم ازور داره اکای اودی رقم 1 4 6 قطع 800 روبل داره اکای سایه رقم 5 قطع 600 روبل داره کدام میزنم رقم 1 21 2 20 3 21 4 20 5 31 6 12 7 31 رقم 57 وره داره 900 روبلی مرمت 31 خوشمند باشه مرمت رقم چند آدم نیست اکا میگی بازی نمورم برای همین 3 رقم میگیرم آخه اکا گفت ندارم 20 نفر برادرای جون برای اول یا لایک و رقم بزنه 31 وره دارم مرمت چروی نرگب نیست اکای سمی جون از او رحمت کلام دا چی خدا دکم وره 900 روبلی مرمت رقم 50 15 نفر این وره خوشمند مرمت شیری را 15 نفر نیم اون لایکو را یا بور بزنه اکا او دیل وره مدروی یک وره اکا او دیل اکا میده 3 4 6 خوشمندی وره باشه مرمت اکای اودی یا اکا میده 3 4 6 لنسته 3 4 6 لنه باشه 6 وره اکای سمیر اکای سمیر و فکرم خوشمند نداره من 1 5 6 7 دا میرم 1 5 6 7 دا میرم چی؟ سال بود اکای چطورش نولش که بریم دو سه چهار پنج شش هفت هشت نه خطر خوله اکای سامی رقمی 6 و 7 خط 5600 روبل داره اکای اودی رقمی 1 خط 0 اکای سایه رقم 5 خط 600 روبل داره 1 10 5 20 6 30 7 22 32 6 رقم 6 اکای سامی رقم نویسه شروع نه رقم نویسه بگیریش بگیریش 3000 2 3 7 اکای سمی پنج اکای سمی رقم 1 4 6 مرمه 13 نفریم همه یعنی به خب کدگی که برادراتی شینه اقلا همون لایک را زن برادرای جون همین ویدیو تاگ داو خیزم یک چهار شش 12 نفر به رزولتات برادرها 2 نفر اینجا بازی داره 10 نفر دیگه اقلا همون چلیکاتون کار فرمونه لایک بزنه اکای سوراب 1 4 6 میگه خوش آمده اکای سوراب اکای سوراب جان فول پارتا میکشیمش
همه روزنامه گمکه سمیر اقلا همون لایکو را زنان لایکو را اکای سوراب جان 900 روبل پرداخت کن هیچی نیست برادر جان مقصد سوراب 900 اکای سمی رقم دست 7 قطعه 7700 داره اکای سیار رقم 5 قطعه 300 روبل داره اکای سوراب رقم 146 قطعه نولی کدام میزنه برادر و شکی جان شما یک بیش دو بیش سه بیست و دو چهار 10 5 ها گذشت شکر 21 6 11 7 21 رقم 3 و 22 رقم 3 دوشه افکه شمیر 5 اکه شیخ پولمون پرتوه شیخ سیار 300 روبل اکه شورا پفتاده یک چهار یا رقم دیدم میمونه رقم 6 شمیر ها سوراب 1 رقم 6 رقم 6 اکه شورا پفتاده بگیر برا راست میگه برادر 12 نفره حجتی رو بخطون بزن شنگیز موشم شرای نرمه نویسین رقم 6 اکای سوراب جان اکای سوراب پول کن 600 رقم 6 رقم 6 هم نویسین برادران 11 نفر همه خپیم که ششکای سمی را گرفتیم نام سرکای سمیر برای دستگیری ها اکای سمی رقم 2367 قطعه 8300 داره اکای سیار رقم 5 قطعه نولی اکای سوراب رقم 14 قطعه نولی رقم 1 20 2 12 3 10 4 21 5
20 6 10 7 21 رقم 4 7 وارا 900 4 7 900 وارا چهار و هفت وارش دیگر 900 روبلی مرمه خوشمالدوی وارم منویسه 5 6 وارا گیر رقم 5 اکای سیاه مدر اومده اکای سمیر جون رقم 5 اکای سیاه با 5 متر اومده 1 2 3 6 6 تا میگیرم رقم 1 2 3 نمونه 2 3 گیرشم رقم 1 6 وارا گاب نیست 2 3 سمیده وارا گیر اکای سیاه 5 اکای سیاه 900 روبل پارتو رقم 1 6 1 6 هم میگیریم کمتر هم میگیریم 1 پس قبل نیست اکای سوروگان رقم 1 6 خوشمان مرمه اکای کی پول پارتو سیاه پول پارتو میره برادرها من اسم وارا را پول میکنیم 1 6 اکای سمیر قبل سیدر کم آرای دستگیر روی بهترین 900 روبل اکای سیاه پارتو خوشمانده سه اکای کی سمیر جون یک بوزی 300 ندر اومده سن چخی وارا میدروین یا فقط همین سه کسی شما اکای سیاه اکای سوروب شخ بوزی کردسته دیگه دالشش بوزی نکرده سن کاشم بوزی 300 ندر اومده سن 900 ایگیو میدروین رقم 1 6 خوشمان باشه واردم آرام نباشه رسک میرم ای بوزی 300 دلشی میره 1 2 3 4 5 6 6 عدد تا یک میستم خوشه اکای سمیر رقم 2 3 7 خطی 6 نیم ازور دوری اکای سیاه رقم 5 خطی نولی اکای سورو رقم 4 خطی نولی تلفن کوری رقم 2 12 3 10 4 21 5 22 6 7 20 رقم 5 که رقم 5 سیاه سیاه هاشو 4000 همه تو دلت خوچه رقم می نویسه لایک تا 20 برانی یکم ایشاتی من نه برادرات شما اینا با شانسون 28 لایک تا 20 بران ایشاتی من سمیر 2 3 7 همه رقم که سمیر میگن یاد نیست کم 1 4 5 6 هم می نویسه رقم نویسه اینا سه توز پرش چی؟ نکی مای بوزی 300 ای ور ازدی با سه توز مقصد پدرکه نداره که رقم 5 که سیاه 1 4 6 هم می نویسه زاویس کن 1 4 6 هم هیچ کنه شده سورو بیا
سوراب یک. اگر سوراب جان پول مومن پرده یک ده رقم 46 46 مرمت خوشمانده باشه بنویسین شیرین رقم 46 میکنه در رقم میگم اون در کارتر را میکشین 46 فقط چهار و شش برادرها 12 نفریم یکم خجیلن نداره لایکار از آن یقنم اوه. کیسو رو پرتا سروب چند پاک قطعی. 300 آخه بیو. بیو. آه. نه کانال همه داره همه کانال داره کدوم همش داره شیران 46 اگر شو رقم هم گیرم نبرم نه اکس برو خود دا محمد علی سلام و علیکم سلام اکای محمد علی بیا همی 46 خطر میگو دورم اکای محمد علی 46 دا چه خیلی خونای سکم شیران 46 دوست بازی همه اکر حاضر کار دارم بگه میدرم گم نیست اکر محمد علی راست میگه برادرای که نامید ریم لایک همونه هرچه کس کار باشه رقم 46 همه نیستیم برادرای جون کرتر اگر چپش میکنیم حرکت شرینه 46 خواهیه یه حرکت شرینه 10 نفر خوشمند هم ممنون لایک نه کسی همین گفت که مقصد اگر پر شود همین 20 لایک شود عیشاتو ما میگیرم 7 رقم دادم افرخان هم کنه شد در که سمید بیرم کسی همین وجود که من زن زدم دیگه برادر 12 نفر 4 جیلن 4 هیچ که ندارم باید زن زدم میگم یادته
فیکره شهرهای نه 4 6 هم بنویسیم کلام چیزی پارتوف و چیزی سایه 6 مکان سیاه 6 رقم 4 یا رقم 4 اکای سیاه پولو رو سایه 4 4 اکای سمیر دلگی سیاه پولو فرا را گرفتم سایه وارا گرفتم خوش اکای سمی رقم 3 4 7 خطی 5300 داره اکای سایه رقم 5 6 خطی 3400 داره اکای سوگو رقم 1 خطی نولی کدام دادنه آشو چماش کرده نه 1 10 2 20 3 23 4 25 21 6 27 22 آشو چهار رقم 23 3 اکای سمی که سمیر جان آشو جان شوکم علاوه پفتارا کدام هسته پفتار میدویم 2 3 7 که سمیر دسته ها شعرهای نر می نویسیم پنج یکه سیاه چهار یک شش شش چهار یک یک شش چهار می نویسیم شعرهای نر یا حرکت چه مکنه می نویسیم رقم رو میگیریم شعرهای نر می نویسیم علیور بگتی شعرهای نر یک چهار شش هم بنویسیم برای جون 7 نفرین خوش من باشه لایک همونا چی اکای سایت رقم بی بوزی نمونا ماست مگه اکای سایت جون 4 6 اگیر اوسش حالای مثلا یک 4 6 در رقم شدی اوسش حالای اوسش پر میشوه ژیلانید باشه بگی ژیلانی نباشه مجبور نمیتونم که نمیدونم 3 نفر رقم گرم نشکر که سیاه گرمش
خوشمند و مهربان. یک چهار شش خوشمند باشه مرمه. نکنم ایکون داشته همینجا بفرشیدم. خوشمند باشه یک چهار شش هم نویسیم. یک چهار شش هم ماما هدف نگه. یک چهار شش. ای بچه سلام ترینکتیجه معلم و علیکم سلام شده نه سر بجم جامعه شوگه یک خبرش گیره مورا گب نیست ترینکه نازی ترینکه لایک مون بابرا که اگه سمیره مرا لایک گفته سمیگه لایک مونم بابرا اکای سمی رقم دسته 76200 داری. اکای سیو رقم 53100 داری. اکای محمد رقم 146 خطی نولی. یک 22 2 10 3 12 4 20 5 21 6 21 7 20 رقم 1 با 22 که محمد جان نوشچوه لایک قبیدی شوگه ها لایک قبیدم چی یا ساوس خوابش کن قبل نیست ما در خدمت شما سمی رقم دسته هفته خوبه سیاه 5 محمد اکر پفتار باشی اکای سمی رقم دسته 75200 داری. اکای سیو رقم 5 خطی 10800 داری. اکای محمد رقم 146 خطی 900 روبل داری. یک 20 بده 2 12 میگم 3 22 4
20 تا میگم 5 21 تا 6 20 تا 7 21 تا میگم رقم چهار. رقم 3 میگم ابریدم آش چوا هفتا رفته اکای کی سیاه اکرم جایی پفتار باشی پفتار نویس سیاه اکرم جایی چند سن دورا کی؟ سیاه سایه 2800. اکای سیاه پفتاری رقم 5 هم نویسه شعر دریا رقم 5 مرمم رقم 5 شعر نه 10 نفریم یه رقم 5 من سایه میگم. این بچه در کجا بود یکه کدام نزنه آشش شما اکای سمیر رقم 27 خط 6200 داری. اکای سایه رقم 5 خط 2500 داری. اکای محمد رقم 146 خط 0. 1 20 2 10 3 24 20 چی گفتی باز بینه 5 22 6 21 7 20 5 آشی چوا اکای سایه افیر تپش که اما افیر تپش که بعد معرکه نویسه سیاکه کدومش گرد سیاکه دا بوشه رفتیم سر شد همش پتو اکه محمد 900 روبل پاکو تو نشتد پاکو اکای سمیر رقم 27 خط 5300 داری. اکای سایه رقم 5 خط 4000 داری. اکای محمد رقم 146 خط 900 روبل داری. 1 22 مگا 2 21 مگا 3 20 مگا 4 11 مگا 5 30 مگا 6 11 مگا 7 11 مگا 5 و 38 جون چوا شرینا
بگی دیگه. 70. رحمت برات سلامت باشی. همش کرده چه جواره 70. بکی بله جزیر کنم بخشش کلام برادرای جان درسته بخش ما خوشم کن اکای سمی رقم دو سه هفت قطع 4400 داری. اکای سایه رقم 5 قطع 5500 داری. اکای محمد رقم 146 قطع نولی. بخشیده نره شما نره 1 ده 20 میگه 2 ده 12 میگه 3 ده 20 میگه 4 ده 11 میگه 5 ده 11 میگه 6 ده 21 میگه 7 ده 11 میگه 6 که شاش کریم محمد آشو چراشه فلان برادر و پفتارو می نویسیم محمد تفتم محمد پفتارا کن آش سیاه که سیاه پفتار خونشان میشه اکای سمی رقم دو سه هفت قطع 3900 داری. اکای سایه رقم 5 قطع 5200 داری. اکای محمد رقم 146 قطع 900 رو داری. یک 20 میگن 2 11 3 10 میگن 4 23 میگن 5 20 میگن 6 21 میگن در آخر 7 11 میگن رقم 4 و 23 که پفتارا دلش میره آش سیاه 5 پفتار همش پفتار کاروچی گواریا کدام بزنی آش چهار برادر خونشون میشه اکای سمی رقم دو سه هفت قطع 10600 داری. اکای سایه رقم 5 قطع 4900 داری. اکای محمد رقم 146 قطع 1800 داری. 1 20 بده 2 20 بده 3 10 بده 4 22 بده 5 21 بده 6 11 میگه 7 20 میگه 4 که چهار اکای محمد آشی جان چاوا 22 شر فلان
هفتاد شد شب هفتاد قبل ساعت کی محمد جان هفتاد رو میده هفتاد رو پسند همش هفتاد کروش دارن اکای سیاه جان شما رو هم هفتاده رقم هست اکای دیل رقم هست بازینگر نیست حاضر ما خود در رقم خالی میکنیم پل بوم اکای ما باشی رقمت خالی میکنیم اکای سخن کرو با در نمرده اولی خونشم میشم اکای سمی رقم دسته 7 خطی 1700 دوری اکای سیاه رقم 5 خطی 4600 دوری اکای محمد رقم 106 خطی 1700 یک دوازده میگه فایدهش نکن دو 20 میگه سه 22 میگه آشک چوه چهار 11 میگه 5 20 میگه 6 21 میگه 7 10 میگه رقم سه اکای سمی جان سوم آمدشم به سیتی ده اکای چک تراوی که خیلی ما دیدن نمیتونم تلفن دیشم به سیتی مردگی های سر پفتار سمی آز اکای جان میبینم که چک پفتگی باشه چون سمیر پافتار محمد یک چور اکای سمی واتساپ در رقم قبل سینه دیدیم شکل بی نظر روز کردم دیدیم شکم آمدگی 3000 آمدگی اکای عادل برادر و اکای سمیر یک رقم اگر ژیلن باشه خالی که اینا بازیگرم آمد 1-4 میگه رقم 6 خالی های 5 میگه آدم باشه یک رقم تیم آدم هست اکای عادل جان با 2 رقم باز میکنی یا بر یک رقم رقم 7 میگه 2 3 6 میگه رقم بعد یکم باشه بعد یکم میگه رقمش میتونم رقم 6 اکای عادل بگیریم تا پاپوتی بریم اصلا راه پرد امان نکنیم پاپوتی بریم اکا 6 اکای محمد میگه اکای محمد جان یک مینوت اکای عادل پیش خودت پول پرتاف و علیکم سلام اکای محمد جان پول تا پرتاف اصلا بعد این رقم خالی میکنیم دکا جان من اصلا دوزی خیلی پول پرتافتگی اکا پیش همه نگرفتگی میشه اکای محمد جان پول تا پرتاف اکا خود دام بگیریم چندو کی؟ 3000 پرتاف اکای سمی رقم دسته 7 خطی 2600 دوری اکای سیاه رقم 5 خطی 4300 دوری اکای محمد رقم 4 خطی 1100 دوری اکای عادل رقم 6 خطی 1700 1 11 بردارم نه 66 حال به حال نبردم 2 22 3 20 4 22 5 10 6 20 7 10 رقم 1 4 اینه رقم 2 4 برم رقم 2 4 وره برادران صدر بولی الو ما که حال میزنم شم حال میزنم شم ما کسی جا زد الو 6 وره 3 وره 6 وره مکه و دل لگی 6 وره 6 وره که و دل لگی 3 وره که سمیر دگی 5 وره که سیاه دگی 5 سیاه رقم 1 7 سمیر چند؟ سمیر 3
رقم هفتم اکای سمیر را بگیم. رقم یک 500 minus 200 کی؟ 800 میشه 1800 چه میگه 800 میشه کی؟ سمیر رقم یک وره 900 اکای محمد یک کمگیری بره پر شود برادر وره نباشه یک مقصد خالی میمونه میپوشانه شد شتابی بازی زدشکه نشود الان تا چک نمونده؟ Desino. نه در دسته خیلی نمونده یک نه اینا محمد از سیبه مقصد گفتم شب پرتا پولتا رقم بگیریم تا چند؟ 30 بگیره یک رقم بگیره یک رقم برادرای جون خوش من نباشم میکشم شیرای نر نگاه نکده نیست او جاکه محمد رقم آمدن و گفته دیری بد کردی یا باید بر وقتر نیستن نرده یک دو سه اکای سمی رقم 27 خطی 800 روبل داری اکای سیوم رقم 5 خطی 3400 روبل داری کسی نو؟ اکای سیوم رقم 5 خطی 3400 داری اکای محمد رقم 4 خطی 1100 داری اکای اودی رقم 6 خطی 1800 داری ده 22 سه 12 4 20 5 20 6 22 7 20 اینمی بالا و پایان وره شد اگر برادر جان 26 قشلاقی بالا و پایان وره 26 رقم است اکه وره ده 2300 دیده 2300 ورش رگه نبیا بچه رقم بگی 2300 دیده اسم رقمای مرا ته یکم تشته شد شگرد نیست اکه ماما جان خالی بیایم حالی بیایم بکش اکای سمیر جان کم ترجیدت کنیم اکای 2 مینو جدید بکنیم خیزی خیش در میای 2300 وره اوه پریویت اکای همین کاری نمیدونم شرای نر وره نبوده میکشیمش 2300 شکنه درامد 26 تا میرم خوشمن نیست 4 گیر وره اینا از سر که حتی برومد کن 4 گیر وره 4 میگیریم پاپوچی میرم اکای ماما طاقت کن بعد نه پروس عمل کارتر اردالش کرده سمی بچه در پوشی خونه خونه 3 وره یا میرد اکای 2 6 3 4 خازم پرتام چنده دارم؟ 2300 800 روبل دارم 800 روبل داری اکم پل چند حالی اکا پل چقچق میکنیم اکای سیو اصلا اگر رقم بود راری با پل کن ترمه خیز اخچه می بردارم یکنی مزار می پرتایی وره چندی 2300 اکا جان 2300 وره مقصد در رقم در آمد اگر می درویم مرامد اکا رقم 1 5 7 خالی هست
وارده پاس یه بچه گو وارا چندم بگیریم گو وارده پاس و علیکم سلام اکای پرویز چرا نر 157 نیست چندی رفت 2300 وارای 2300 اگر خوشمان باشی مرحمت کن رقم 157 کنید خوشمان است اگر که سمیر پول تاپارتو میکشیم شکم یکنیم از اون اپارتو میکشیمش میرم کونی پراسو چنده 300 اگر کونی پراسو 300 157 بدم خولی سامی پاتو نمیش کن 2 3 4 6 2 4 6 2 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 نه تکرده خول یک بگیرشم اکای سمی رقم 2 خط نولی اکای محمد رقم 4 خط نولی اکای ادل رقم 6 خط 1800 روبل داری کدام بزنه اوش شود 2 10 3 22 اوش شود 4 11 6 22 همه با قیزیق 3 و 6 3 و 6 4000 وره بیا بچه اصفت که براده بقیه میدونه بیا برادر 4000 وره مرمه 5 درومه نه 5 پرو سدم جای آره رکلام برای رچلامه نگه کن آره میوه جای رکلام شهرهای نر مرحمت 4000 وره خوشمن باشی نه استرس که رقمه کی شهرهای نر می نویسی شروع نار 11 نفر ما وایکو را میزنیم بکش کنم نگو هیچ کن خوشمن استه مرین روح بسو معرفه 4000 رقم 36 برادر نموبن 8000 پل هستن بعدی برای رقم می نویسین شروع نه
خوشمان نبود نبوشم میریم رقم 3 و 6 رقم 3 11 6 20 شش عادل 8000 آشد شما اکه عادل بای 8000 آشد شما رقم نویسه شیرای نه 1000 رو متصمیم اکه جون اکی مسئله تختونای که تختون حل کنه اکه مثلا من دایش کار ندارم من همین بگیرشم من بگیرش موندگی خدم دا جواب میگم اکه درشه اشمارانه میدونم که 1000 روبل مون که 100 روبل مون رقم 6 اکه محمد اکه عادل نویسه گیم اکه سمیر جان پول پردم یا رقم 1 اکه محمد جان 4 و 5 اخده 6 اکه عادل اخده نویسه 4 و 5 ماه 4 و 5 اکه محمد نویسه رقم 1 اوکی که گاد نیستن 100 پارت گیم محمد یا رقم 1 سیاه چانسون دارم سایه چو نمیدونم 3400 3400 میتاختش خاطر دیگه آوزا خطش دارم یا رقم 1 کسی می پول میبارده چای سمیر پول پردم یا رقم 1 3400 شما ریسک کنال کن که ماما چند پارتا بود؟ ماما ماما 4 5 بود شعرهای نرم می نویسیم خوشمانده یا رقم 1 یا رقم 1 موندگی می نویسیم یک اکه و دلدگی اکه سمیر اکه سمیر پول پرتاب کرد و علیکم سلام اکه اندره جان خوش آمد اکه اکه سمیر پول من پرتاب کرد اکه سمیر رفت شد چیه پاکن؟ هیچ نه اکه واره 4000 بود هیچ که ندارم اکه اندره گفتم اختا نایستم مدروی نامدروی که میگه یوتیوب کفانده استی این بچه یوتیوب تر کندم اکه
بیم خمون باشید نه همون داخل نیست خدا نرد بیدیم اکا ما میدرون نه اکا 4000 گذشت رفت اکا میدونستم خودت میدروی نکمت وید نداری رقمی 2 3 7 پس اکا اندره چه خیلی آخو من کشلاق ده اکا اندره 2 3 7 ده چه خیلی هزار رو بکن شاید شب اگر ماما جان 300 ندرمده 1000 یک جو بدرم نمیتونم تماشا کنم گرم نیست اکا اندره جان با حضر اکا جان سلامتی تا نگاه که همه چیزی بهترینه هم سلامتی باشه که گپ چند و سلامتی های 2 3 اکای سمیره دی جوشی نه رقمی 7 یه 7 چند بودم اونجا نه 1800 نه دوستان دی رقمش نمی‌دونم رقمی 7 7 بکش اکا 7 اکای محمد ابویی بکش دو سه اکای محمد دیگری 90 محمد 90 دو سه نه محمد کی گرفت کو در رقم دو دوست مامان آقا رقم 7 اون محمد دوست مامان آقا نه رقم گفت کدوم مامان دمی بسو محمد ارگینال دوست محمد و خونشان نشن اکای اودل رقم یک شش کتی 9200 دو اکای محمد رقم 4 5 7 کتی 0 اکای محمد 90 رقم دوست کتی 0 یک مگا 10 دو 20 رقم 3 22 مگا مایون 4 مگا 11 5 11 مگا 6 20 مگا 7 21 مگا نکی رقم 3 مگا ما زدم بیشه آشو 4 رقم 3 که مامان آقا پیری بچه پیری محمد 90 آشو 4 شرینه واکو بیو دو سه پفتور رقم محمد 90 وای فیلتر کشتی من پنج پالی خیلی داده همی شره نر 1 4 5 6 7 همه نرسیم تو خیلی بیه خیلی فشن کن شره نرمه نرسیم نبیه بچه خیلی شرای نرمه نرسیم 1 4 5 6 7 کمر بیشتر
چارکه علی سرایف رقم کی چند این ما نفهمید. رقم دو سه ارکه ماما چارکه علی سرایف مامان آقا و علیکم سلام سلام علیکم ارکه علی جان مامان چوکی چارکه علی سرایف پول پاکت نخواسته که علی سرایف پول پارتو با کدوم پاکت خانواده نشتن چی؟ کاتوکی این ناشکی جوشته دو یا رفت هنکه محمد پرگوکه رفت هنکه محمد جان تیت پیت چیدن یک کافه بچه اینا پیدا شد کنه یک کافه که او دیل یقین 5-6 5-6 هم نمیسته شیروی نه رقم فاکه او دی 300 دلار اوکی شیروی نرمه نویسه رقم 5-6 رقم چند بود خیلی 4 بگی علی سرایف چه علی باش 5-6 خوره ها 5-6 هم نویسه 5-6 هم نویسه شیروی نه artık onlara gerek ha. 5-6 خوله نویسیم آشی بوزی را سر میکنیم 5-6 300 رو نرخ کرده 3800 رو 5-6 رو نه 5-6 کی نظر نظر رو 5-6 اگر
نفهمیدم که کردیم گفتم کنم. همچی نظر رو نظر که نظر پول پارتم کراچه. نظر ششصد پارتو تاقا. نه یا کافی کردم استم کنم. هنوز پره کنسن اینو میگه که کیراج دادوریم. نظر رو امیره که پول می پارتفتم موزی رسار کنیم. دیگه برادر سلامتیتون خوبه. اکای کی نمیشه خوی نظر رو پول پارتوشر نه. پنج شش می نویسیم برادر 5 6 پرتاب یک دو سال کی هم یکم نظر بچه این نظرش کنیم ها الا این نظر چنده پنشه یا دوسته بزرگ برمیزنم گذشت و نظر یورو و گذشتگی اکم امیدونم و اینو بکنه بیا چکی خیلی بکی نظر جون برادرو آکش کن نه سر نگرستم الکای محمد نادف رقم 2300 داره که اودی رقم یکاف خطی 8600 داره الکای علی رقم 4 خطی نوری الکای یورد نظر الکای ایل نظر رقم 56 خطی 600 روبل داری یک بیش دو بیست دو سه بیست چهار بیست دو پنج ده شش ده هفت بیست دو چهار هفت این معلوم بود که هفت بیست دو میشه وره نه سادی مرامن پرتوفرون آخه آمد کم آمد کو نه بجنه و علیکم سلام
بهرام اکای بهرام وارم ساده خوشمان است آمد اگه اکای نظر افیر تپشکه افیر اپشکه که Bobi Elnazar, pula doma, rozi guzashт. Vara, raqami 2, 4, 7, 22 و 22 همش. خوشمن باشید وارا درو. برادرها بازی را زدشکه نمیکنیم خیلی جمعکش میکنیم از کمه کشمش 2 4 7 مقصدش کمه میدره کدام میزنه آشک جان شود 1 3 5 6 داور است خوشمن 900 خوشمن باشه مرمه نویسه بره کدام میزنه آش جان شود 2 23 4 25 7 رقم 2 و 23 آش جان شود کسان کدیم Paxtali. رقم نویسیم برادران رقم 7 آش رقم 1 7 کردیم 1 7 3 و 4 رقم 2 5 6 2 5 6 شعرهای نر 2 5 6 10 نفر مرمان 2 5 6 مرحمت خوشمندان یا حرکت چه مکنه می نویسیم روشانی هنوای گرین هفته زدیستم شعرهای نرمه نویسیم کردو باید نفسد پرتاف Abdulvoyim. رقم 2 5 6 Ka Elnazar agi Paxtori do. Ka Elnazar Paxtori, ka oxi Elnazar. آیده آخر که من پرتاف نمیشه Ka Elnazar zo nefret der kilo 300 gram aymo akilo. Am khat sir khapesh katam ora dairo mekin. اکه محمد نویس شمو کمین دنویس کی اکه نظر افیر شپش کنه اومد Atam tagida ka Abdulvoyim. 2 5 6 خوله اکه بوی 5 اکه بوی رقم 2 6 Ka Abdulvoyim. Ka Abdulvoyim. Punch.
شعرهای نر بنویسیم برادرها جان 2 و 6. یه حرکت شعرهای نر مرمومه. 2 و 5 که النظر بگیر. اگه النظر جان رقم 5 گرفته اگر رقم 2 و 6 خوله 2 و 6 بگیریم. اگه النظر همجا باشی نویس رقم 2 و 6 خوله بگیریم. نه که نظر دوستان نیست. اگه النظر رقم 2 و 6 خوله اما خواهد سرخه کس اگه النظر که نظر افی را پیش کرد کن. برادرها 2 و 7 نوشته بگیریم. 2 و 6. دو و 5 میگیریم. 2 و 5 بگیره که بعد ایش داد که اگر 5 پس کنه مثلا بگیریم تا اخه همین 2 و 6 خوله شعرهای نر مرمومه. 2 و 6 هم بنویسیم. شعرهای نر 2 و 6. شعرهای نر 2 و 6 بازی گرای نیزدش که بچه برادرها 10 نفر 2 و 6 خوشمن نیستن. چون پویزم چلیا موشه چلیا یک دبان نفیرم بود الو او که نظر اولا با الو خادم اکر گرزا 2 و 6 خوله که النظر خوشمان باشه رقم 2 و 6 ها گیریم. برادرها کدام مقصد ژلن دارم مرمت 2 و 6. دو و 6 اگه 7 باشه همه رقم 5 خدت بکی حالا ما انشاءالله 20 minut دیگه باز زرش که میشن. همون 2 و 6 طبقه نگیر. اگه النظر 2 و 6 5 اگه روایت خطه. یک 3 4 5 6 اکای اودی رقم یک هفت خطه 8000 داری اکای موامن رقم 34 2400 داری اکای گوید رقم 5600 داری اکای رازه رقم 2 و 6 نولی 1 2 و 6 میگیرم 20 2 20 3 20 4 22 5 12 6 20 7 11 4 که چون اکای موامن آشو چوکه محمد
اکا ایل نظر جان التیماس اکا جان التیماس میکنم افیر تپش کنم آش شرط اکا افلوش تمام شده یه نظر پولش تمام شد هفته رو پفتور اکا و دل چند بود یک هفته کردو یک هفته یک هفته پفتور نویس شیری نر 3 و 4 شیرهای نر رقم 256 اکا دوبایید مرمت رقم تن بگی اکا 26 ای بچه آن ها چی؟ 26 ریسک اگه اکا این نظر پول پارتو اکا این نظر پول پارتو من که آمدم پافتور رو اکا مامادم پفتور اکا دوباییدم پفتور رقم 5 پفتور کی این نظر همه رقم خودش اکا این نظر پول پارتو ها آه که این نظر پول پارتو این نظر پول میکنه شیرهای نر اکا این نظر جان پول پارتو اکا که دوباره پفتور گرفته یعنی 20 پفتور اونا نویسه اکا این نظر پول پارتو شیری نه برادرو نه نه پس نه نویز 26 میگیرم نویز نه پول پارتوی گفتم خیلی دو شش میگیرم و پشنگه میدونم موزیک داشت پس شهرهای نر 26 هم می نویسیم خوشمند و مرمت 26 مرمت چه پاندو 10 نفر 26 خوده چهار در دیر کنم 2 3 خیلی نویسه که نه 4 و 6 دو سه 2 3 کم نماندگی و 4 رقم 4 6 شعرهای نرمه نویسیم رقم 4 و 6 7 نفره
کسانی آدم کسل شد کسل نمیشه بیمار میشه بیشتری 4 و 6 هم همین گپی من نمیشه فقط دارم چهار و 6 که دید این در بیده خیلی چون شش کم بره عادی عادی لندرنه چون خطر خواه نه ترسیده آدمی که دل بوده و نه ترسیده میگه که میرم بکش میشه روی نه کدوم میزنه آشیلو میشوم شغالتی چی خواستید هست یا وره میشه یا اون خست نبره اکای اودی رقم یک چور شش هفت 6800 داره اکای محمد رقم دو سه خد 3600 داره اکای عبدالواحد رقم 5 خط 300 روبل داره 1 20 2 10 3 10 4 10 5 12 6 22 7 22 دیدی؟ 6 7 بره یک تا 5 10 اومده یه 12 5 ده بتمام 20 اومدگی با رقم 6 7 آره بره موندگی این شنا مونده بشه 6 7 ها 6 7 حتی که خیلی حتی او دیل ایگام کس نباشم بتیمش 6 7 گوشماندو باره باشن نایسن نکسر روزی باره باشه دارو خوش معنیسه خوشمان نباشم اتیمش برادر جان آج برادر خوشمان نیسته یه مینوت دیگه اجداد میکنه یه مینوت دیگه سکون رفته سرشه رو این دو سگیر بره نه 5 بره نه 3 بره ای بچه اکای چلسی 1 4 5 که پیدا دیگه عبدالواحد 5 که عبدالواحد رقم 1 چلس چند 3000 میروه این نره گام نیست 3000 میروه اوکی گوگل لیتس گو اینجا دبا مینوس پلوس میشونه چلس چند رقم 1 چلس Sen yine Bavaria mezar ofisi olacak. Hadi koy. Ben şu tavukları kuşağım Şu düşüyor. an 2,5 tane metre. که همه که رو چوتان میگیره یه تلفون هم تو رفته دیگه بابای چلسی برای 1500 مینوس Sabri uçta. 100 چطور با همون چطور بای اکای کی نمشیه اکای عبدالواحی 600 رو بود پارتاش چلسی است چند رقمش چلسی رقم شد عبدالواحی 600 3000 اکای چلسی یک نیم هزار شمینوس که یک نیم هزار دیگه 600 رو بلش میمونه 600 رو چمان میشه چطور دیوات کردستم یا نیستن که چلسی Ben aşağı 600 vurdum. رو چمان Bakın içerisinde olsun ki. Xom bu. خب
چیزی زوره برام دارم عبدالواحد 5000 600 دیگه پاکن عبدالواحد تمام نورش کن خیلی مایلم من شکلات بکن Alo. شکلات E başa kaç tane yok? هم میکنه Tabii yok. نه که لازم نظر بیشتر پاسته و چند چورشاش رقم پس میتن پاس ناشا خب پس اکا گاب نیست اکا اوی گاب نابه صندلی اینجا آمد که چلسی 3000 اومد 600 روبل داره جواب نیست که وان تو سری سه کارتر خالی اکا اوی رقم 6800 داری اکا محمد رقم 2800 داری اکا عبدالواحد رقم 5 خطی نولی اکا چلسی رقم 4 خطی 600 روبل داری رقم 2 20 بده 3 21 بده 4 20 بده 5 22 بده 6 10 بده 7 21 بده یعنی نیسته من پس اکا بین چندم دیل نشکنم Jak ci jesteś pasem? نه просто فایز بالا کردش 20 بده رقم 5 چوا رقم 5 اکا عبدالواحد یک چورکه چلسی بگیش میگه شو نمیدونم یک چورکه چلسی 5 2 3 6 7 Okej, ci 5 2 3 چلسی چند یک علی Ja, Akay Eynoş sen ne? Ben kadamış mı zanam Akay şavaka? که چلسی ششکه عادل 7 Ya rakam haft. اکا چلسی چنده چلسی یک چور کوچه محمد رقمور 2 3 اکه چلسی به یکی میزنم میگی Evet toş nişan megirim. محمد دوسه اوکی رقم 5 رقم تو بایی یا رقم 7 برادرم در رقم 6 مدیر 7 مفروضی نه 6 عادل 7 خالیه رقم 7 شکه عادل 6 چلسی دارم آرسنال دارم فعلا و کسو Chelsea Arsenal. Sen nişan ne var bilmiş. Absenti چلسی تایم چلسی نه سخت Hani نه بازی دارم Seba do panjo. Ay her şey girse gel çok bozulur. دوزی سنیه Ne kadar iki aşağı koru bezemem. Seba do panjo. اکا چلسی رقم 1 4 خطی نولی اکا محمد رقم 2 3 خط 1200 داره اکا عبدالواحد رقم 5 خط 4200 داره اکا اولی رقم 6 خط 6200 یک 20 دو 20 سه 11 4 20 5 22 6 20 7 20 5 و 22 میکشه خاطر خیلی دستی منه دست 4200 500 Baktoro Odun pas
خب رقم 6 7 میمونه. عادلو اکه عادل میگه کسی مثلا 6200 اکه عادل کنی کارتوی میپوشم کسی چنده اکه عادل 6200 6200. خب رقم 6 7 تمام اکه عادل 6 7 خویشمند است برادران مینویسیم. در خانگی آمده کمتر میکشه سیتی میزنم میگی سینال سیتی میزنم آرسنال نه سینال آرسنال باید سیتی زنم. نه که همه وارندی خوب و باز بیاد میگیری. سیتی 6 7 خویشمند است برادران مینویسیم. در رقم دل رقم 6 7 پنج پنج اکسون کی شد چرا 6 7 رقم دیگه برادران مینویسیم. 6 7 سپر بینا که تمام که مدل جان شدی چه بیا میپرتویا شدی چه بودایی تو زربما از میبیا میپتا که عادل جون خب رقم 6 7 خویشمند است برادران مینویسیم. Eles estão finalizados do Raio. Agora, para lutar as guitarras. Sempre fio. Não fazer. رقم 6 7 خویشمند است. 6 7 برادران سیتی پبیده فکر پبیده بزنن جنام تاش میکنیم سیتی بینیم فکر هرشو میگیریم. بیم برای 6 7 کسی هدف کرده کشمه 6 7 خویشمند است برادران در رقم دیگه مینویسید. شروع 5 نفریم در رقم نگاه کداشتی. در رقم میگیریم کارتر هم میکشیم خوشمند در رقم 6 7 خوری هم. کدوم خوشمند در نویسه میگیریم. حفکه محمد یه رقم 6 موند برادران یه رقم 6 مینویسید. جاکی هم بسون نوری سخت گوزه چکیم اکه عبدالوحید رقم 6 گیریم دکم که عبدالوحید جون رقم 6 گیریم حضیرش دکه خودت سندوری
همزه بشین نیست اکه عبدالوحید. رقم 6 در خویشمندو برادران می نویسیم. برادران یه رقم 6 می نویسیم. یه رقم 6. شما 28 داد کار مامان گیر میگه. اکه چه رقم یک 4 خط نولی اکه محمد رقم 2 3 6 7 خط 600 رو داره اکه عبدالوحید رقم 5 خطش چنده؟ اکه عبدالوحید رقم خطی 5700 داری. خب یک 3 تا 12 شوی آنها کنیم می شود. بیده 20 تا 3 20 تا 14 تا 5 20 تا 6 12 7 21. خب یک و 3 توز. با چیزی که پرتگی بود؟ بپرتم کنم. سه بعد 3 توزی باشه 1200 دارم. کارچی یک اکایی کی بودن؟ اکایی چلسی. چلسی. خب هفتار با اکایی چلسی 1200 اکه چلسی 1200 داری. رقم پیش نکنم هفتار که 600 شما. دو سه. خب 5 6 7 مونده برادر. 5 6 7. یا اویت چه بدر که کیسه تو سنه سپش. حالا که با چلسی رقم 5 6 7. شیء تاخد شو لكلام يذا هفت بگی رقم 5 6 برادرها 5 6 اکا یکی بیجا شد که اونجا کسی ها نبوزش کنه که عبدالوحید
اکا عبدالواحد بجا شدی؟ 5 اکای عبدالواحد 5 اکای کی لیوبلینو 6 خالی گیرم دکم 5 اکای عبدالواحد پیش خود نویسه که با هم رقم بازی داشت چندی است خب 300 روبل نرخ کارت اکا پریز از 800 رقم 6 خالی خوش من باشه بنویسیم اکای لیوبلینو اکای عبدالواحد لیوبلینو ده 6 خب چک تا پارت اکای لیوبلینو میریم اکای لیوبلینو 300 پارتو شکی و جبیو همه فریخته داشتیم نه تیپی دکم تازی خب اکای مسکو لیوبلینو یک چک تا اکای جون شخش بگی جان بس کده ها؟ برای تلفونی افریم یکی بیجو اکا؟ رقمی شروع خیلی نه لوش من نشد تو همش یا شاش نگذار تو چپاته ما می نویسیم خب چک اکای لیوبلینو بیاد گفتیم اگه همین موقع من میشنوتم رقم 6 اکای لیوبلینو چک تا اکای جون یک شخش بگید 43 مینی چه اکای جون خیلی اجرا دوریم biz bir var mı WhatsApp? نه وای شما افیلی شما میکنه اکای لیوبلینو 8 خوش بگی اکا رقم 6 تا خویش من کیه رقم 6 خب اکا کشیدیم بعد اوجه وجداتش بیزه بعد میشه توره دانجا داشتم رقم 6 برادر رو می نویسیم رقم 6 برادر رقم 6 یا رقم 6 موندگه برادر می نویسیم رقم 6 خوب بیو کجا؟ ای خوشی وا بابا چلسی بوزینگر ای بوزینگر ای
Bek. Masuklara ateş yapar şöyle. Şaş da şuraya giriş. Kazan muhtay. Hani makazayın değil mi? Ha? Hı? Hani makazayın değil mi? Evet. Nasıl ses aldı? اکای چلسی رقم یک چهار هفت خطی 300 روبل داره. اکای محمد رقم دو سه خطی نولی. اکای عبدالوحید رقم 5 خطی 5400 داره. اکای شریک رقم 6 خطی نولی. خب یک 20 دو 20 سه 11 تا 4 20 تا 5 22 تا 6 20 تا 7 11 5 و 22 5 و 22. یکی تاقا یک تو خطی هم اکای چلسی شدی چند سه و چهار سه و چهار کیا؟ تمام سه و چهار رقم 2 5 6 7 رقم 2 5 6 بشیر رشک کیش نه تنها بدیم رقم کی؟ آره شوخی. ای بچه چسبیده بیا پول کیرم آیو دیدم چند سن ششد سال کی حاضر کی چند سن دارم اکای اون ششد سال رو پاک کنه پرت او کتاگه با کی دارم کی دارم با ششد سال اکای اون دیل داره که عبدالوحید داره 80 سال 70 سال میگم منو دیگه هم منولای کم سال اومد رو بروز عبدالوحید چلسی داره اوی چلسی کم اومد نال چه کی؟ اومد عبدالوحید محکوف 5 5 شش از اون چند گفتیم ششد سال
شعرهای نو می نویسیم. شعرهای نو خوشمند باشم می نویسیم برادرو. کمه؟ بس چی میخویم بخواه 6200 گفتی؟ نه اینجا خیلی 6200 دلار هفته 200 دیل 6200 عبدالوحید دلار عبدالوحید نه نه سخت باش. اکل چلسی 300 دلار عبدالوحید رقم 5 گرفتگی کوئی باید صبح انتگری بچه با پرفته نمیشه. نمی دلار کو ها؟ نمی دلار کو نمی بوما ها چی تو درگم چی پرفته نمیشه؟ Tida parlamışlar. Yani o vay. Ya bu vecde? Aynı değil apartman mı? Ben tartıra makam kadar. Ki? Ha o. Deste. Deste partner. Şans mı şaşır? Ha ya Maalesef. Davet etmem lazım. Şaşmışlar. Ama zarar ندارم. zarar ندارم. Yani karşı. Kaşı? Neyse işte. هر چوش کشم برادرو در هر چورتومه کشم یک 3-5 افیره جمع بس بکنه با خمانده در پناه الله باشه کیه؟ Akay Chelsea rakam 1-0 ها؟ که محمد 97 محمد 97 هم Akay Boyd rakam 5-6-900 دور محمد خوندی نو؟ 0 یک Akay Muhammad 34 11 3 23 4 20 5 20 1200 چواکت مقصد اکر محمد 97 1200 اکر جان آش چای یگان کمیسه پمیسه نمیگیره آخری بازی دار باقی در پناه الله مهربان باشه کدام پول داره واتساپ دا مراجعت کن چطور با انشاءالله ساعت های 10 افیر میشه و همه تا سیلکم پارتنر برادرای جان با بازی خیزیختری بعد میشه باقی